وقتتان خوش همیوارم بمزرتو خوش زنیانی بین ما بشی من ورق حق الحقائق یا کتاب حق الحقائق یا حق شانامه حقیقت نوسریا للایان حاج نعمت الله جیهون آبادی مکری بی من را پیا کردن بنو بنراتی مذهبی که امروز لجنا و کاکی و الحق زیات ناسیت یا نومین برنامه است که لسر و کتاب دیری من لبرنامه ورینه این کردیم لا دائما لترتیب صفحات کتابك لترتیب موضوع لك ولكتابك هاتي وترتيبك لكتابك هاتي لا دائما وشي من سيري كي هو كاريل يا سوول نيسان حق الحقائق للايانا حاج نعمة الله و كرديم سير او كرديم ك اي انسانه نيسر شو فكر كردي و هدفی چه بیست لنویسان شاهنامه حقیقت ازیل توانن بچن تماشای ویدو 8 بکن من تا ای برنامه نو ادامه برنامه 7 لبرنامه 7 که را یادآوری بشی من سیری که او موضوع لبکی من که لأو برنامه خستیم ور باس صفحه که خون لخزمتانا نشان بیم لویدو یا برنامه 7 ایمه چیم لسر ساجنا رو هر هفتن و هفتوانو و یکم اینه که گوره بکم که اکسکیش گوره بکم که دیار بود عزیزیت او که چجور لعالم اروا او 28 یار ساکه یا پادشاه یا خاون این خداوندگار او نیسا یا علا هرچی که و اینگل ناول جورای جوری و یاد کتن لا او قدرت لا یزال لورا لعالم اروا جنبین و جمعکنان و هر کامک نیازک داشتن ولی واقعا هرچند لعالم اروا بی ولی خوچا کرد گشتی حرکات و رفتار و نیاز یعنی قربانی کانان گشتی چه حالتی که مادیت داشت که یکی شتر بیو یکی نزنم کل بیو یکی گنم بیو یکی جو بیو خلاصه هفتن و هفتوان و هفت سردار و هفت قوالتاست هر کامل نظر و نیاز خویان دوره حاضر کردن و شروع کردن دوادانی و تجدید پیمانه علی تجدید پیمانه هر لیلی استفاده که معلوم کم پیمانه لی السسی چه مینت داشتن که ولی بین خالق و هفت فرشته بی بعد تکرار هر او میدی که مظهر بنیامین بودن یا هر دکن یه مظهر بون و ناوکانیان لدوری مدینه و قول خوی یعنی گشتی چیم نستری لیلی قصه کردی من واقعا ذوالفقار چی درست بی و نماد چس اویچ قذب و اصلا قدر که چیم نسری لموسیسیا و مصطفى درست بیست و خوی ذات خداوندگاره خود ذوالفقاره که چست ذات خداوندگاره یا علاز و یا هینا یا نماد قدرت ایره کانی هفتن و هفتوان لجیر و اصلا سایه کسی که ذوالفقار حادثه و نون زبون و زلیل و همیشه باید لسایه یا لپنای او کس صاحب زمان وقت که ذوالفقار دیدتن بون که بتوانن قدرت داشتون و
ومل بديله واصلا همشه سر بکفن ایسا که تیخکش ذاتی است از کردگار که ز قهر و غضب گشته آن آشکار که لورا چیم نسره و تیخکش محمد دوایده محمد ابن عبدالله دواره آشکار بی را چوارمین جار بی یا هر چی لورا چیم نسره یا پنجمین بار که دوای تیخکه دا و لولا جنب سانو که واصلا گشت بونا و روح هاتن دور باش خویان سندن و یسک چه حلال و حرام چیم نسری لأو برنامه که مغز چتنه گاو حرامه چونکه این مغز باید بنیریت چال را روش حساو کتاو و جور نماد اوی که مغز مظهریت خالق لمغز تجسم پیدا کردن وقتی که در جسم منظور مغز بنابراین این روانگای حاج نعمت البته هینیچ ملا صدرش ل هین چوت سری ل او که نوع نانس فلسفه عالیه یا حکمت عالیه که لوره که باصلا انسان لحس و شروکت مرحله عقلی ولی خو فعل و انفعالات درست حالتی که مغز فعل و انفعالات که مبنای مادیت نیردن و صرف روحانیت واسه حالتی که روحانیه که او حالتا که استاس که انسان وی رسته بیا حضور شهودی و اصلا پیدا کردن دو گرد خالق که یعنی هنگلیک هن باسیلیک بین یا موضوعیک بین لورا چیم نسری که لورا محمد بن عبدالله تخکه دواده متای چکه هفت خلیفه عابدین و داو بونه سرپا و هفت خلیفه بونه و جاوکر گوشت لزقانکان و ایان دعاکا خوانن متى دعا كيش هين كردي من ليرة خواريق لتستيل ونية دعا كيش دي من شبي من السري ويسك هاورد و ذات واصلا كل ذات خالق ذات عليا وقد عليا يمي جيانيا خوا وعليا خالق وعلي وزواني الجورا جور بيعني كده كتشوشس بصرا کشور و کشور و ذات و مرحله شریعت و مرحله طریقت و معرفت و حقیقت یعنی گردنیت و شام بیت هندوستان تریت و اصلا ایران لإیران بیت سوریه خلاصه ای ذات گردنیتن و نو قونا مرحله کان هم و نو لنظر مکانی و لنظر واصلا تجلیات انسان كان قردنيت لبين اتنيكال جور لنا وملتيل جور وجور اتنيكال جور وجور خلاصه تمام شونيت يعني ماموريتك يسا كي هيك چشتي كي هين نياشتوتن هيك نيشانغيليك واصلا هينيك نمادغيليك نياشتوتن كي اي تمدنی که کرده تمدنی که گورانکان هاورد نسور خویانه و یا شهرستانیت و یسه که و طور کلی رنگ و مایه و سمبولاکانی گشتی واسرا لکردیت دور وقتن و پخش وقت سر عالم و تایوت اسلامیزه و ایرانیزه وکیتن و هدفی کسه یسه شافزن که و یکی لطریقت غیر ناس واصلات پرچمدار یکی لطریقت تلشنید ناسیتو و منصور و نسیمی و نازم ترک و زکریا و آنا اینی بین لیارگلی هسا و کریان بعد راسیه سی جلالدین برده هندوستان لورا و هاورد و دواره چه لجسم باوا سرهنگ تجلیده ایزاتا و یه وقت یارانیا شروع کردن چه معجزات و برک چتیل حج و ناویدم خوی و یارا کنیو
بعد از چاز اواسه که دخل بعد برده این سلطان محمود غزنوی که بوده هاو دوره فردوسی و که او ویدو ورنگه چیم نسره که البته نه چیم نسره وی که چو فردوسی انتظار هین داشت، انتظار او داشت که سلطان محمود کمک مالی بکتن ارانیسان شاهنامه و که گویا قول داشتن که فکرم راسته را و دینار اینه بیتن دست پاداشی بیتن که دیار کردیس فرق کمتر بیسن و پیل ورده هینه داشتن اجری دا یا پاداش داست را نیسان شاهنامه و لشاهنامه بخشی ل را ندم یک قطع دو قطع لشعر این کردیسن پیشکش کردیس سلطان محمود که و بجنو بالای و تیسن و دیار که دلی السبانی بوتن هینه که شروع که تواسرا خراب وطن لمورده بعد سلطان محمود پاتل برده سلطان محمود و شارزال هندوستان و تا هورده شاخوشین للرستان و تا هین خلاصه میمانی هورده چونیتی پیابین شاخوشین لدالک بین شاخوشین و بارداری جلاله یعنی گشتی چیم نسره که تا هورده میوانی باو تایر که لیره باو که ننیسا ها تایر نیسا که لو میوانی موجزه که تن سینان و واسرا توزک آگوشت این لشکر واسرا خوراک لشکر نوسد آماده که بعد ایما رسیمنا هینک شونک لئیره هینه کتن سر واصله روایتکا لیره خاتمه ده که بتوانتن لروایت باتی جیوه بکتن لیره نیسیاوسن که شاهدین چکرد البته این القضا که حوالیسن که بودی خادم تار منظور فاطمه است که لکردیگان هاتیسن که و هاو سر باوتایر ناسیا هستند معلومی راست بیاد رو نازنم و هر حال لیره هاورده پس از رحلت شاهدین بعد از آن شهید گشت بر دست آن کافران دیگر شازان اد پس شیخ اتار نمودش ز قفلت ورا هوشیار خود چکر لیره نیسا است که شاه منظور شاخوشینا که چه بیود و دست کافریل شهید بیود لقسمت دیاتر هاورده سوی که شاه چوتا نو رودک یا هینک و نو گاماسیاب واسرا یا این دوره چیم نسره که لوره قرق بودن خواه عمدن ای کاره کد ولی لیره و دست کافریل شهیده کدن یکی لو دش برکی رسه که تواسم را عزیزی بخمه ورچو حالا این داستان شیخ اتاره یسه که بیت را عربستان شیخ اتار شیخی که دکان اتاری دیری اتر فروشی دیریتن لورا یه شا واسرا یا ای ذات خالقه لجسم دوریشی که چوتا دکان شیخ اتار و ای شیخ چه چوار جا ای شیخ عصبانی که و ای شیخ و چوده تر سری کشید ربودی یکی چوب اندر زمین زدی از قذب بر سر شاهدین بعد هری جلو و چوده تری که دعوای پاداشی شده که واسرا هنگلی جورا را هاورده است که سوور جورا را دیدلی یا یک باز عصبانی بود بیتلی تا یک دوباره مرنه تا چه دور چوار جاری است به این شکل درویش را 4 بار بکشت و بکرد دفن در خاکستر 4 دفعه کشید و دفن کتن هم دوباره درویش زنی و بود پس از آن به تقدیر ذات کبیر این بار اتار شد با بسیر 4 جا کشید و نیت قول زنی و بود اون موقع این حل گریت اتار حل گریت چون درویش آمد به نزد اتار کرد سجده بران کردگان و اصلا یه هر او
وأصلا رواية أديان إبراهيم يسا همشو معجزة تشتك سل من كسي قانا بكن يعني إيه اللي رخون جانستك خلاصة جريانا كي يسا كويشتن هين بكا يا من اجازه من بینم که یسا که پس از من خو وقت من این وشتن واصله و قوله که خو شاهدین و اتر وشتن من این کم خیوبم و قمری یا بنج قمر یا ساقه قمر چه بود سوس که لشونکم و تو او ای قمره بیاو که ایماتی بکا لهر وقت ای قمره این بی یه طوفان هر که ای قمره بیتن لهر کل کفت او تویش و شون خود بخوا او بعد دوریش پنهان بودن چه گیریتن و هر روش خریکه چه بکتن او اینه که البته یه من سریع لخدمتان ارزی کم که بتوانی وقت که نکشی من فرق خرافیه ایه بعد هین کتن تا او قرار لخانواده خوی دیر و کفتن اتار و خور لخانواده خوی نری جنکه شو کردن که یکی تتن و پی خورده که جنکت شو کرده سو خریک زمانه بعد هین کتن پانیت جویره چوترانه و سورکه هین اتار و خلاصه هم دواره طاقت نگرفت تو شون را بنجا خونرکا و هینی بکتن حمایت بکتن بعد طوفان حل کتن یست گذشت مدتی اندر آن روزگار که ناگه بشد تندباد آشکار او تندبادی که دور شکواتی قول داویه که پیش بینی کردی خلاصه حل کتن و چکتن او هینا خونرکا و گرد خوی بیتون خیتن او و یهش اتاریش لشون چوتن بعد لشون نو آوکا خوی نقم بوتن بعد چوت لای شا و اصلا یهش خنکتن و حق وی ادبیات حاج نعمت الله مکریه و حق ملحق بوتن در آن بارگاه وصل بر اصل گشت به حق گشت ملحق به خانه بهشت یسخ که وشون اوپن بدن روایتی المزخرف و ای پیا ای شهرستانیت چو گوجانی چو سوک کرده ولی جن بردیست و انحراف بردیست تخریب کردیست و معمولیتی که چریه بیسته بعد شاید او بارگاه این که تترا رجاو ای بخش ادامه او بخش این است بعد وجه واصلا ظهور شاخوشین باورده یه لیره شیواز چون لیره چکتن لیره چوته قورسانک یه مرد زنی وکه و ای قورسانه بوده چه نو دو جانه سواز و ای دو جانه بوده یکی لیارگل شاخوشین فکر راسته بوده بابا بزرگ و ایمان بعد لشون او موجزه هینا ایرکان بکفت ورچو منزانی من که بابا بزرگ فکر راسته دیار بوده ناوی دو جانه و لشون یه عجوزه یه جنه پیرتی تلای که ویشه منو پیاکم یسه میمان چرموی بگسن و نویم نسه خاون منال شوکه چی پیره بعد هین شا موجزه که بونه خاون منال و این منال چه استفی و اسراکیت دو کتو دیتا پیان و هر دکان خوانه بونه خاون منال و این منال سکه بوده چه بوده فقیه یا دوگل لیارگری ل رجاو این کتن واسرا و موجزه خلق کتن حاج نعمت یسه فقیه بود نامش زپس آن پسر بود پور عجوز فقیه بود نامش چو بدر فروز یسه که فقیه لوره هین بودن تولا بودن و یسه لمدینه فقیه کی بیا عمره بیسن بعد یه که شاطر احمد مصطفی بیا یعنی محمد ابن عبدالله و هینکه که بعد او شاو پیوشی که من لو زمانت عمره بیده من بودم آندم علی ولی گناهانت میدیده جمله جلی یعنی و روشنی گناهانت دی مثلا
خود و افوت کردم و ناظر رسول افوت کردم را و گناه لك کردیده و لبقای حاجتت قبول کردم. یسه که فقی هین بوتن کور بیسن نناسی سه چوی واز بی گواهی دیتن که گواهی دن ز اول و انتها که تو بودی و هستی به عالم خدا که شاه و اصطلاح چست خواستن چون یدی ذات علی هاتیسن. بعد لیره چکتن دیگر دل رسان رجاو دو یار هین که و معجزه خلق قید یا زاینتن بعد لرستان چکتن شروع کت سیر و سفر و گرد قلامانه در نتیجه رسنه که ای بشه بعد موجه او ظهوری لرستان بهاتا و ظهور لرستان زوره که ای بشه لناو کردیه کان ناورد نوی ترتیبه بعد لناو او جالیات تیب تاری هاتی است که شاخوشین ورجه لیک حال بگره چیسا حج ولی حج و هاتی هستن چوی واز بیسو حال گریا هستن یا ذات دار بیسن یا ذات خوی آشکرا کرده هستن یا بیانگر خرافی جورا رای بنکن. پس یسا آین گردان سپر چنین است آین گردان سپر گهی نیش زهر است که گه نوش مر. یکی رود بود یسا که آین واسرایی آین حقیقت ای ذاته گردیتن لینه بعض موقع چوت جسملی که زهر یا یک زنگانیلی فرفره جو ناخوشی دونید و جاره این موقعی که همیشه مهر نوشتن واصلات یا موقعی حاول جمع یاران منظوره. پس یکی رود بود نام گاماسیاب بعد بزد قوته پس شازان رود آب شهنشه چو خورشید کردی غروب بشد قیب دیگر در آن آب جوب. پس لو جوی گاماسیاب چه نقم بود چطور نقم بود و خیو بود و لبان چه بود و دست کافریل کشیتن یعنی تماشا ای جالیاته که خوی چی لخال نمانگه چوتی یعنی تصویری که یا وینه که کامل نیاشتی لوی که چوی رواجی تیلا هین بکیتن روایتی لا و زوان شیر بیانی بکیتن که بتوانیتن دجبرکی و تناقض و هین واصلا کلکونا لاتین نوتن لکلیتیا ولی خب للاکی شروع ارز کردن سوال باقی سوال کانش که زیادتر ارزان کردن متوانستن باز بیود که وی جوره ای هم که کلکونا کفت سناوی روایتی لا. پس از مدتی چند جمله کرده گذشت برفتند و باز آمدند در بشر خویسه بنوع او دانیتن که دواره چکه ایزات تتا جسه کسی و نو بابا ناوست جا زن 558 یچه و هین که 58 هفته تا کور حتیم دوره بابا ناوست یسه حتیمن تایره نره خب لیره تماشا که تنوانی چشت مومی کتی نیه بعد چه شد شاخوشین قیبز آن رود آب بشد جلوگر باز چون آفتاب جواره جور خورچه طلوع کرد حالات و ای چه کرد گشت طالب به عهد جدید به ناقوس سرگت زمان در رسید خب چه کرد لجسم یا لطاله هین دراز ای ذات بیا پشک ناوس حالا ناوس سرگتیش هر روایت حامله بین هینا گلیه یعنی لیره گلی نوه لورا جلاله رای لیری که دواره بازگو کتن که هین بیسن که بکر بیسن یا دیت بیا چکل بودی مادرش هم در آن حد بکر چوزات خوشین کاو نمودیم ذکر جو هر واسه خوشی لیره بشیده که جور هر ذات خوشین چوی چیه حلق مام جلاله یا مام جلاله
لیری چکه چوتا حلق یا جور نور ای جورس داستان ای گلی خاتون گلی و جورس که مال باو که وجه یک شیب که چه بود حامل بودن لذات آن داوره چه بود شدی حامل از ذات آن داورش خو لذات اینا چوتا حلقه حامل بودن وقتی چوتا مال شویه که را شویه که رازکه وشتن که من ای جوره ویلی ریوه و اصطلاحین بی مثلا حامله بیمه و شوكي علي ناوية وهين نكد ويشد إيرا كان اللي موقع زايمان اللي حلق مودر نهات أو موقع تباور بيمكا وصلا يش مهوش ناوش شوكي تا وقت هين بوتن بيا بوت ويس شو شنيدين سخن زان أفيف نزد دم دیگر تا به وقت شریف تا وقت زایمانکه که اینکتی تفلکه جور نور لکام گلی درتتن خلاصه دی علی دلا پیر رقان ناوینه که جنشری وگرد گلی بکه چکن هر دکیان مجرد جیان وگرد یکن بعد یه لیره اینه که لیره واصله او داستان هیجان انگیز و کهتن داستانه که و آیم خراوه که تریت میدانی آیم خراوه لئی سناریو یا لی فیلم نامه حاج نعمت چست شیرو ناوه شیرو مظهر چست مظهر یزیده که کردی حسین را به اهل شهید پس ای باز وصلا دواره و سر صحنه بردن دواره و جور فیلم زینی اجرا کردن او سناریو کربلا سو یا او سناریو و اصلا مدینه سه بین دو خانوار محمد اهل محمد و اهل ابو سفیان و اصلا خویا ابو سفیان و اهل محمد که وقال خوانش آموزا بین سود یاری که یه سرایت که تناو نسل دیاتر ولی یکان پشنو قارد یکان کنو نازنم ولی یک جنگ کنو سر برنو خلاصه انواع و اقسام اوی که لذین انسانی که ناگونجی و سر یک ترین ایدو بنا مالا و ای شر که حاج نعمت آوردیسه نو آوردیسن چه کردیسن ای کردیسه جیگروی یا یک کردیسه شهرستانیت گوران خلاصه کردیس لی این مزخرفات وقت سیکتر که بتوانستن وی جورا کت پاشکو یا پاشماو یا پاشاخور باوریه لون از موجزات کراماتی که لدینیل ابراهیمی یا گردیسن بچسبنت اوانو که فریچ دانا بیا لو زمین لو بوار و حاج نعمت پس هین چکتن ناوس گوره بودو بناسن دستور دی که بناسن زاوتن کنون زین مکان خداوندگاری مو صاحب زمان خداوندگار خوی هوار که من خداوندگار مو صاحب زمانم که چکن بن ذاتم بناسن بدانید ای قوم من داورم به مظهر خوشین شاه هم حیدرم مثل ذاتکه چیز ذاتکه علی هاورد ولی خودی مظهر و مظهر و بعد مرحله لو چوار مرحله اینا صوفیگریه گذری دیتن در ولاتیل و شونگل جوره و روایتیل جور مظهر رای دینت و تجسم رای پیاکتن بعد که خاتون گلی اندر آن بارگاه به ظاهر بودی مادر پادشاه که خاتون گلی لعو بارگاه چبی دالک ظاهری این بی پادشاه بی که هر چبی ادبیات چه و ترکلی خراو کردیسن که لورا ناوز خوی دستور ده که من این مواصله خوی نداده هوار که من خواوندگار مصاحب زمان مویانه بعد قوم بعد بزنید که من مظهر خوشین مو همین حیدرم لخالتا نشوتن پس وقتی وصلا خاتون گلی اینه جنفی ای قصه لدم
ناوز چکتن عصبانی بودن چون نار فروزان زبان درکشید. مسخره بین یا جیگال تجاری بین این روایت ایسته که لور گلی خوی زانیتن یه ذات حق لق و چیسا حلقه و حامله کرده خوی لشوکه توایتن که من هیچ ولی نوشه تا وقت زایشه و اصلا منالکه توله منالکه و دنیا هاتن منالکه که اوی چه بوده بلگه او بیگناهی گلی که خیانت نکردی هستن بلکه لخی و حامله بیه و نور ذات علی یا حیدر حامله بیه لیره چه که گلی دواره تلتو دیتا گج ناوز خوی یعنی لفکری چوتن که لورا معجزه کریا اصلا ایسه وقت ناوزوش من ذات حیدرم چه دینی یه بوده چه ایم خراوه و گر شیروه پس هینی چه ناوز عصبانی بود به بیهودگی چند گویی سخن نه سر باد اندر جهانت نبان که سر و لاشه لجهان باید نمینیدن و تیسن چه بکن توبه از قهر یزدان بترس زبانت نگه دار ای بول هوس. البته دعوی بخشین که یه هین و پیوشه گلی و بابا ناوز بشتن وشه این بکه و ویل قسم مکه که سرو گیانت لدست دیتن یه ولیره چه دعوی ناوز کتن که چه که توبه بکتن لقهر یزدان بترسید و زوان هین کتن و حواس بازی نکتن زوان بوست و حواس بازی نکتن و براکیچه برای گلی شروع کت رشخن و یعنی یه سا هین ای وصلا فیلم نامک و اجرا دو قشون درست کتن دو اردگاه مقابل و یک درست که اردگاه جبهه اهل بیت و جبهه اهل باطل اهل حق و اهل باطل آیم خراوه و آیم خاصه خو ایسا یه که لیره ناوز لیره تیتزوان چه بشنید ناوز گفتار سخت به شیرو بفرمود ای تیر بخت چو بر من زدی حرفهای درشت ترا مس سازم به تصویر زشت. پس ناوز چه بشیدن تو چون من مسخره کردی هستن باید چه بکم شکلت عوض بکم که بیتا فرز زشت بید لور چون مردم خواهیشتا چه کهتن اینه کهتن خلاصه دیره قابل بیتون ازم فلان بیتن یه بیتوی را او دونیری که چیم نستری لدوره الباو خلقیان آیم و تدبیاتر که لیره که تو قابل بیتن خلاصه دونیل آیم خراوکه را شروع این کهتن یا داوری کهتن بعد شو پیکتن وشتن بچو شکل وراز بریت خود بشو صورت خوک حال ای رجیم شوی هم نگون عاقبت در جهیم. خویسا شب کتن کرده ورازک مسخ کرد و قلق خوی کرده ورازک که شب کتن شیرو لرزیاو مسخ بیو دمچو یا ورازنیش تقیوه و دا کیا بعد دواره یه جمله تر هین کهتن یه جمله تر آیم خراو لیره تریت میدان حاج نعمت که چه هفت کس مفتین و ای هفت مفتی چه هاو داستان بن که لهین بتوان بودن هفت سردار ظلمت به حد یکی شمر بودی دیگر ابن سعد. حالا ای هفت مفتیه وگرد هینه وگرد شیرو بینس هاودست حالا اوانی چین کرن اوانی ازید و آزار کرن ای هفت سرداره کیه باب زنی من کیه یعنی یک لیان شمره ابن سعد ابن زیاد سنان ابن انسه و مظهر بوال هنوق که بوده چه زبیر لخوارته تریتو بوده زبیر بعد زرق ابن شریک یا شریک الان طرفته که هرچی بود نظرم ابن خرشه خو ای هفت نفره چکن
7 نفری کن که بر علی و اصلا علی هین کردنسن تو و موت و جنگ کردنس و بگرد سازگر نوین خلاصه ای 7 نفر الله هاتیان بونه دشمن ناعوس چون زانن ناعوس ذات علی حال جسه و همیشه ذات گله آیم خراوکانیش و شون ای ذات پاک علیه دور و دور ولاد گردین و گرد جنگ کن و یا اصل سناریو که حول ای محور واصله بیان کریتن یا گشت روایت کنه. بعد 7 سردار ظلمت به عهد که یعنی 7 سردار ظلمت بینه به عهد لگشت عهدکان یعنی چه بینسن تجسم ولی خراو داشتن تاریکی نماد تاریکی بینسن که شمرو یعنی ابن سعد در خدمتان عرض کردم که بخاطر وقت که نشدی دواره اینه نکیمن تا لیره چه کرد ناعوس یعنی چه کهته چه کهته سل لورا شیرو کرده وراز تغییر شکل دار وراز لیره به فرمان ناعوس از قهر رب شدن مست بر صورت 7 کلب کردن 7 سگ و اصلا اوانی جوشون شیرو چین را کردی روی جماعت یا نمان خداوند داند که تا چند وقت گرفتار بودند بر دام سخت که این بون دیره چطوری کلی قرطانی معلومیه دون کی بینسو یعنی یه دونکان علی خدمت درس کنه ویچه این زبیره که بو الحنوق زبیر سیابی روسیابی حالا یه هر اوسته که هاور نسر رایره لیره چکتن لیره یعنی چکت سو لوری چکت ورازو ایسا هر ایا کت با ای شیرو که بیس وراز کت مبنای و اصلا چه حرامیه یا بلگه حرامیه گوشت وراز چون یا و نجسی سر البته چون این خوک و این هفسک در دو کون شود مرتد زشت در لون لحمول مرتد زشتن خوراک ای دوانه چه حرام ها گوشته از این باب ارواح این کافران نمودن به تصویر خوک و سگان خویسته که و خاطر یکی رویان چیه تصویر چیه جسم سو ورازه لورد خود تبدیل کرد اصلا که دیگر کسی در جهان زین دو جنس نگیرد ابر دست باشند نجس خویسته علت ای نجسی ورازوهین ای مزخرفات است البته لهینا او روایت سردم هجوم اسلام را منطقه روایتی لکتر هست لمورد نجسی است که گویا وانه شوانه هاتنس راجن منال مردم و تر تجاوز مدعوز یا هاتنس سر مال مردم پاس کردن و لوره و نجس دانست قلم و دعوا کردن که مردم ای حیوان نجس نه اشتوتن رای مزامت را تجاوز و را نازنم تجاوز جنسی و را دزیویانه ایجاد نکن هر آن کس که از گوشت آن خوک خورد روانش چو آنها به دوزخ برد خب هر کس از گوشت ورز خورد روانش چو تا دوزخ هر آن کس به اعضایش دزد نجس می شود غسل بر وی سزد یه سچه باید کنه غسل که سزوار غسل گردن دست بتقه ورازو یا سو ز شرع و ز عرف و طریق و حقیق مر این حکم را گفتم من دقیق خب ای حکمه که حاج نعمت الله ویشته یه قصه خویدی ای حکمه رایه و دقیقی مترکه لشرع و لوصله خان شریعت و لخان معرفت و لخان طریقت و لمرحله حقیقت یا خان حقیقت چه ای حکم واجبه ای حکم باید اجرا بوده حکم کرده جور فریضه باید چوله بگیتن بعدی هم دواره یه تکرار فرچ لبانه که چنین است حکم جهان دادگر حرام است خوک و سگ از هم بتر لیک بتر حرامن یه حکم جهان دادگره که این لزوان خوی و بوشت حاج نعمت
ناوس ناویشتن که من وخاطر یکی ایدوانه حرام بو ای 7 نفر و ای نفر کما هەڵوە گەردنم چێریان هەڵوە گەردنمە چێرێ سەو یا وەراز بەڵکی یە حاجنێمەتە تعبیر حاجنێمەتە کە ئی دوو هەیوانە نەجسن و حرام گوشتە ناخورێت دەست بۆ پێدان باید قسڵ بووی دەست بیتە لێ پەسان کە ئیسە چوت چەکێت ئیسە چوتن هین کە واسەڵا مجازات دەستە جەمیە بنەماڵێ داڵەکێ دێتن پس آن گە به مادر بگفته ای فلان نمانی دیگر زنده اندر جهان ز پس جملگی قوم و خویشان تو شوند فوت این دم ز عصیان تو پس تو عصبانی بیت و اصلا قصه زرو کردیت لمقابل ذات علی دار که تو باید شب کیتن دی وزنون نمینید خود تو قوملت شب کن نابود بین فوت بین بعد دیگر فنا گشت مادرش آمدن بکین ندیدی دیگر روی جان آفرین دال که فنا کرد دیگه لشونی چه کرد قوم و خویش گشت قوم و خویش آن نازنین فنا گشت از امر آن شاهدی حالا تماشا مسخرگی تماشا چنه اعتراض دم کد که اعتراض هین دیریتن و اصلا مجازه دیریت حالا لی تعبیر اکتر من خوشم ناتیسه بخاطر طولانی بینه کنه خود نشمنه واسه تعبیر و تفسیر کردن این مزخرفاته چون مایلم عزیزیل فقط فاکتا کن لمن بجنفن ها و چوه یعنیش من فقط نقل بکن بیانی بکن وزوان کردی و اوان قضاوت بکن چنه مزخرفیه و چه پیام ماوره چه واسه چه بدبختیری که لجامه چه نهامتیری که را زنیانی انسانه کن توی چه تلقین کردن چی انسانه کن واسه بونه مرید و ملکج قدرت بد چون آوز زد تبل شاهنشهی فنا کرد آن قوم از گمراهی خو یکی گمراهیه خو داله که دولا زانتن خو حامله بیسن چه باید بکرم سن لکامر گم کرد خو او تمام هر او جوری که خواست تو بیز ذات بیا دارک ظاهری ذات لجسم ناوس ادی چت وای مثلا کامری مثلا این یا چطور سر واسرا یاران قاضی و حمزه سو سالس بعد احمد نعمت علی کرم یا وفت نفر زمان و قمری 1 و 2 و 3 و 4 و 5 و 6 و 7 8 بین 8 دیگر بود قمری زنگ این کیه یعنی اتمنى چطور سر هفتوانه کریم و خوادوس و سفتر و نعیم یعنی چند هفتوانه بینسن یه سه دوره بابا ناوس یه سه بابا ناوس خوی سلطانه یا علی خوشینه بعد قاضی نبی پیر بنیامینه سالا پیر موسیه حمزه داو قمری مصفاس دادا خزان رزباره نعمت شاه ابراهیم احمد یادگاره که یه لناو کردیکانه من هاورد مسه که وی شیوه لناو کردیکانه ایدون ویلا ناصریه ولی لیره چست برعکسه لیره بیت 59-85 احمد کیه احمد شاه ابراهیم و نعمت چست مظهر پاک یادگاره در نتیجه لناو کردیکان ای دوانه جیوجی بریانه سکار نعمت و شاه ابراهیم ناسیتن احمد و باویا ناسیت دیره برعکسه حالا لا هینه که چه لا
ئەوەی کە پردیوەر بووتە قوڵێ واسڵە ئالحەق کە نێمەد وە یارستان هاوردێسێ کەلەمە لە ئی باشێل بینە یارستان و یارستان هاوردێسە ناو ئەدەبیات یە معلومە کە چونگە حدود 25 ساڵ پیش ئاخرین ئی چاپین حدود 25 ساڵ پیشە و دیارە لە دوارە ئینەکانی لە چاپکردنەکانی یانە جیوەجی کردنەسن کەلەمەوەلی کە بردێسە کار هەڵا طریقەت ساب زمان بردو تەکار یارستان یانە وەزەکردنەسن لە بڕێشون یارستان و یارستان جێکردنەس واژێ خۆ لە ئەو هینە لە ئەوەی کە پردیوەر کی لەورە بنریەتە قەور کە بووتە قۆبڵێ واسڵە ئالحەق لەورە ئەحمەد بەنەنە قەور ئەحمەد کیە شا ئەبراهیمە دەنەچە لە یەکی لە بەشێک لە مەرحەلەیەک لە ئیتار سیاسیەکە ناو مەحساب کردێس باید چاپکردن ئەبراهیم بوو دەبنەوە چون لە ئەو وەرژنەکە کە ئیوانۆف لە تەزەکوڕ ئێلا هاوردێسی لێوە وە تۆکولی سەیەر هەمەکارن ئەسن چیمنە سەرێ ئی هەفتەنەک لێرە واسڵە هەمەکارەی هاوردێسی کە نووری بن و هەفتوانە زەمینی بن وەی جۆرێکە نییە ئەڵا لە بازشونی زەمینیان یا زەوی گیرن لەورە چەس لەورە ئەحمەدە کە باەتەکان لە پردیوەر بنێت بۆ سەهاک خۆی چنێتێ قەول نەبایەت سەهاک خۆی بەن لەورە نەنێ قەول و جوورچە جوور قوبلەی یارستان ئێرەکان ئەدامە بێ من لە شوون ئی بەرنامە حتمەن یە تماشایەکێ ئەوەی چەکەی من بووتە ئاخرین بەرنامەوە چون وەخت فرەوەی هەجویات وەهین کریمە لە خۆ لازم بی ئی بنەوە بنەڕەتکەری باوەڕێرە لێر وە بیاتای من و ئەزیێری کۆمل ڕواەتێ کوردیە هینن زاڵن مقایسێ بکەن کە هەرگەسە متە بڕێ بەخشێری چەکردنەسن سانسور کردنەسن ئی دوونگەل هینە فرەی لە کوردیەکان ئەس و فرێکی نییە و ئێسەی دوونگەل لە مەدینە و نازانم شوێنێکتر بعدە این مەزەرەکانە کەرەم سەی محەممەدە علی ئیساش شو هینەکەست ئێسە لێرە شو مادەرە پادشاست کە علیە لەوریچە شێخ ئیسا هەر شو داڵکە سولتانە و مەزهەرگەل واسڵە شو داڵکەکانی چار هەمیشە چە بێسن مەزهەرە ئیسا و هین بینەسن باسە مەزهەریەت ئیسا داشتە لە هەفتوانە خدا دوست میرە سەفدەر مستەفاس نەئیم شێخ شابەوە چە بود ئەسلی ئەڵە نەزانمەوە یا هەرچی حەبیب شەب یە 590 یا دیگر بود نەئیم مەزهەر شێخ شاب حەبیب شەب بودی ئەسلی ئەندەر حەجاب ئەڵی ئەسلیە باید ناوە بوتن لە واقعەیە کە ئەندەر حەجاب کە پوشش موشش داسیس ئیسلامی بیست منزۆری جەوسە تاکیدی کە یە ژنەش حەبیب شەب بعد ئێستا هەم دوارە تکرار ئەو هین هەجویات بانەسە کە خوۆشین زات خوۆشین هینبی ئاشکاربی چە کرد ئەو قەوم قەزەب گرت خەزە و گرت لە قەوم کافریە شیر و خانەوادێ هین خۆشکەکەی واسە خۆش خانەوادەی ناوست لە خانەوادەی داڵکە قەزە و گرێت و ئێسەکە وە مستەفا وشکشتان فەنا کردێسن لە قارەوان کافران کە لەورە خۆی ئەو کارە کرد لێرە چە مستەفا مامور کردیانە یانە هەجویاتێکێک وە زۆنگە جوورە جووری گفت و بۆ تێسە یا ویشیاوەسن هەڵا لەلایەن یە نەفەر یا لەلایەن چە نەفەرەوە ئێسەکە هیچ جور معلومەکە وە قەولێکە برد نابت ڕاستڕ کە ویژێتن فرە لە دانشمەندێل یا ئەندیشمەندێل خۆشحاڵ ناونێ ئایم ئەسەرێک گەورە بنووسێتن کە چەندین مەکتەب لە تێی گردوتن و من تا ڕائیەکەی یە ئەسەر بتوانێتن چەندین ڕەبت چەندین مەکتەب وەسرە فەلسەفی بوونێت باەتەکانی لە یە زێهنە ئەو مەکتەبە لە سەردەمەی جوورای جوور چەپکە لە یە زێنە بتوانێتن جی گردوون کە واسرا لە یەکچینەکانی تەشابۆکانی و جیاوازیەکانی یا تەفاوتەکانی
بيونية وارتباطيان بيونية بيوانيان بيونية أو فلسفة أو ديد قال ويسك يم وي معنى سكي إي رواية خلا ليزهن الجين نقد نسن ليزهن الدرنات نسن كإيجورا إي هم كي دجبركيو تناقض التي وجود نات التي أنا بيانوت حالا ئێستا چووتە سەر بەگزادەکان کە چەند نەفەر هاتن کە داوای مۆجزە لێکردن یە ڕەوایەتی بۆزە کە هینێکی مەتافۆرێکە دامەرزانن دیوانە مدیریەت و لە ئەوهدەیە نیازگەلێ کۆمەلگا جواوگویی نیازگەل کۆمەلگا هاوردێسن یەککردێسە یە ڕەوایەت مەسخەرە کە لەورە مەتافۆرێکە لە کوردیەکان کنون گوش زەردەگار کە بەگزادەکان هاتن و داوای کردن کە یا بزن وشک کە نەزۆک بێسن بتوانێتن بزانێت و ئی مەوجزەیکە و ترێتە دی و هەفت مناڵێکەوە پێتی تەنیا و یەک نییە و یەزەک و هەفت زکە پێ تێرێتن مەوجزەی ناوس باز چون ئی مەوجزە دوێنن گەوایی دەن کە ناوس چەس خواسن بعد بزنەکە تێتە زوان کوشە من بزەم و ئەنزەر بنام ئەنزەر ناوم بێسن وای لە ڕۆژە ئەزەل خەڵق بی مەسن هەڵی مە ئەو باش ڕۆژ ئەزەڵێ خوێندی من هیچ ئەنزەرێک خەڵق منەوەی کە ئێستا هین کردن خولاسە لێ تولتەلەسماتە با یە بچیمەنەوە 15 هاتیمە ستایر هاتیمەسن بعد قڵاموێل چاکردن لە شوون ئی تولتەلەسمات و ئی ڕەوایەت ئی هەمکەی مەوجزات و باسرا نفلەکردن ئێڵ و ئەشرەت گوڵی ئێستا هین کردنەسن قڵاموێل داوە لە لێکان کە چەکەی لە تەختە حەقیقەت بنیشێت و لە کوورە ئەویش لە پردەیوەر بارگا دابنێت و هین بکەیتن قومەلە هینە دەربچیتن بەوەسرە بکەمە بەرق دێرێتن هین باتری تەمام بوت وەرهەڵ چەکەن ویشتن داوە لە لێکەن قوڵاموێل واسە کە نۆقم بوت خەیە بوتن و بچوتە ڕا پردەوە لەناو ئی قوم کافرە نەمینێتن هەڵا ئەو نەمینێتن ئیوە خۆتان چەکەین مەسەن ئی قوڵاموێلە ئێستاکە هەمیشە گەلای ئی ڕەوایەتکە جالیە هەمیشە هینە هەمیشە کەفتە دەیست کە جال هەر جالە هین بەڵگەی هاوەل خۆیە بعد لەورە چەکێتن لەو سەرزەمینە خەیە بوتن زات و چەکێتن دنیا لە قوتب دین خالیکێتن ئی قوتب دینیچە مەفهومێکی چەس سۆفیگەریە ئەو مەرحەڵەی ئاخری مەرحەڵەی مرشدیە لە سیر سلوکە و تووشن قوتب دین کابرادی بوتە قوتب دین کە نمایندەگی واسەڵام ئەلی بکرێت پس از چند سال بنەوای چه دانێتن بنەوای هین زهوری لە پردیوەرە دانێت پس از چند سال آن رحیم غفور ز شاهو بفرمود آنگه ظهور به تصویر شهباز زان فوق کو به یاران خود کرد پس گفتگو پس و لشکل اینه که شهبازی که لفوق شاهو و گرد یاران چکتن نشتا گفتگو لو رقیب بو لشاهو چک ظهور که اما ای قسمتی شعر كانت تماشای بکە من که دونو انسان خلقتن ای دونوچە نوری و تاریکی واصله یعنی تاریکی لخاک سیاه رو جگر لخلقت قالب آیم یا جسم آیم هاتیو که لخول زرد و خول سیاه قاطی کردن را درست کردن جسمه
یاره دواره هم و تکرار که وزوان اکتر که ای دو نوریش دو هینن دو نون دو گروهی که هین کن و ظاهر و باطن یعنی یکی که و قول قرار خوان عمل کن و هینی که یک گروه واسه که فرع و فقط قصه کن و عمل یعنی نیه یک این مخلوق ناسه که چوت واسه هینا اوی که لوره و توی سی لبيت 409 هاوليو كسي نو بشر خلق كرديسن خلق ووسي الناس شبه الناس وناس ناس اوانيك بينس واصلا بونا پیغمبر و یا هلوجین و پیغمبر و امامون خاص کرده و خاون ذات علی وانا و شبه ناسكيش بير ولواننا وناس ناسكيش دشمن إلين يا كافر يلي يسهر كاس كفار أشا لما صلى بوس فقط وزوان دوسا لا مالانية يس هنا كان هاودس موصفاتك يا صفتك كان كيتشان يدو به ظاهر مقدس به باطن پلید سخن سنج باشد به گفت و شنید هنگامی که این فرع بعد بر خود نمایی به مسجد رود به تسبیح بر مهر به تسبیح بر مهر ساجد شود تسبیح و دست و لبان مهر نماز بخوانتن این فرع را ظاهریه منظور از شریعت بعد یا لیره هین بودن ای جزء هین جزء اولیه تمام بودن یا یکی جزء اولیه لجلد دومه جلد اولی تمام بودن یا جزء اولیه لجلد دومه که هین نواسا خول درجو که اول چوار باش بی که هینه کریمه ای باشه لیش داستان سلطان ساکو قیبینی و جینشینی بینی و للایان چو ولیت شابرایمی که لناو کردی کان بروشنی آتی که ای ولیت باویاد و شابرایم شخصیتی که درست کریا هستن تمام دوره کان درست کریا نظرم خلقت گشت جعلیه و یه که بیانه من فرچی مثل سری و عزیزی توانن بشن سیر او نیسراوی دول پیوانده را بکن لعی بخش که شروع کردن البته یه دیگر شروعه که یه خوی این بش مناجاتیه برای چطیل هنوی که جی سرنجه و من تماشای که و خیره تماشای چند بیتی که کم خدایم علی است بنیامین پیر دلیلم بود داوت دستگیر الی مناجات خوی دیرید یه سکه خوای علیه بنیامین پیره بعد خو دي معلومة لعلية تمام ذات لقد ذات علية كشور ومرحلة يعني بعد ليرة هاديم چاز شاه إبراهيم دليل هادي على ودم عن بيتك كار بعد تري ليرة هيج كاس ليرة بصرا ديرتن أجزلالة كتو للزبوني خوي قصه که بجز هفتنان کس ندارم پناه که دارم زانا همین التجا که هیچ لدسواتک نیرم و هیچ پناه نیرم فقط وانم التجا و این بکم و حضور هفتنان بکم که لالیت و که امید اوسه که جامو و جام هرچی بچوتن چپ کتن لیدین خارج نوتن اتماشا کتن لولا خود و علی دارس قلم و پیر هینا پیر بنیامینا یه جور تدرفینه که تنمیشته و یه رسنه که یعنی لیه ذهن و تراوش نکرنسی بر هم یه ذهنیه بر هم یه دستگاه فکری نیه کشته ای کتاب بشری کتاب به هر جامعه و هر دو نمایم گذشت شود پیر بنیامین به من راهبر که در صورتی که رهبر داونه پیر بنیامین یه که گینکان این کردیسن قاطی کردیسن
هر کسی خاص کرده بود چوت جنت و هر کسی که چین بکتن خاص کرده بود چوت جنت چکتن نشینت به آن تخت باقی مدام جمال علی بیند از صبح و شام. یه که کسی خاص کرده بود چوت جمال علی دونی چه هم ذکر علیه تا آخر. ایسا چکتن ای ذات وانه چوت راچه را جسه نعمت الله ولی که چکتن شابراهیم بودن. ایسا هین که مظهر شابراهیم بودن جور بشر و ذات یزدان برو مهمان بود. یه لعیره بنوای او دو ذاتی و زیساتیه نیتن که لعو دستنوس ونو کا دوریش کا بشر بزهویه لورا بنماله یا یک اجداد بنماله امروزی حیدری هر کامیان بونه خواهون سزات و خاموش بوده خواهون سزات سیبراکه بوده خواهون سزات یسا اوانی لو جعلیت خوانه ای چند ذاتی جی کرنه و یسا بنوای للایانه حاج نعمت و دانر یا لیره حاج نعمت الله یا شان نعمت الله ولی که اهل گمان داریم لهین تصوف لمعرفت ناره یسا لیره بتا دوره هین او تایره او جمجره هین بی على طريقة بين وإلى ذلك حتى مرحلة معرفة لي مرحلة معرفة نعمة الله ولي شبكة يدون شابرايم وذاتي كي ذات يزدانه اول نعمة الله ولی بود بر سر دیگر گویم از چند تن بخردان که بودن در دهر از عارفان. یه دوران معرفت شروع کردن در ای بخشی چه ادامه ای بخشه نیه لواقع. بعد چکرد اول نعمت الله ولی بود سر همین شاه ابراهیم بود زان بشر بودی ذات یزدان برو مهمان خداوند بودی به قدر و توان. یعنی جایگاه خداوندی داشتی هستن قدرت و توانایی خالقی داشتی هستن و که جور بشریش مظهر ابراهیم بیسن ای آیمه چه مظهر ابراهیم بیوتو ذات مهمان یزدان واسه طریق تصوف نمودی روا شدی نیز عارف به سر خدا. یه دوران معرفت دیرو که زمانی که سلطان نمودی ظهور در آن دم مشرف شدی در حضور. یه لورا خوی وقت ذات زنه ای تناقض و لسی بیده خو ابراهیم خوی بیسن حالات لورا ابراهیم و یکی لیاریل هین هستاو کیتن یاریل سلطان هستاو کیتن خو لیلا چکیتن سلطان خوی صاحب ذات علی یا هر ذات یزدان هستاو کیت ایسه چوی ریکیتن نعمت الله ولی خواهون ذات یزدان بود ساک خواهون ذات یزدان بود یا مهماندار یزدان بودن ذات یزدان و هر دیکنش دیگه سردمه بند یدی دور نیه یدی چندین ذات یزدان لیه دوره. الان رادیوی هاوردیت ظهور سلطان صاحب قرن هفتم هجری بیستن. دیگر بود حافظ ایسا چو تچه ایسا چو او شاعرگل پارسیگوی یا فارسیگوی شاعرگلی که حافظ و نازانم سعدی و یا لیره این سعدی نه ولی شونگلی کتر هاوردن سوی که لکردیکان رابطه لنیسراوکان من هین نیمسن شعر کردی جعلیش نیمسن که جور مرمولی الاستفاده کنه راتو جو متای برکتریان لیانه هست که کردیکانشه یه سه که حاج نعمت چه ایرانی زیشی لی روه کردستن کیانه دونه علاوه بر واسطه دونیل اهل طریقت و اهل معرفت دونیل واسطه شاعریل که یه و نو عارف نوالیان بیتن این کردنستن لو دونیلی چه هاورده پیچانیسه ای شهرستانیه تو ایسا که حافظ بنیامین بیود یکی تر حالا نازن که ای حافظه این هینه حافظ
خواجه شمس الدین محمد شیرازی متخلص به حافظ که قزلسرا هین 726 ل 726 قمری هجری قمری لشیراز تولا بیسن دالک بیا و سلطان حسین علا دیر بای قراکه نوردسن که ایج 842 قمری هین جیاسن با هین لنزیک بوتا 1506 زاینی لنزیکی هرات افغانستان امروزی و تولا بودن و کرهینا پسر عمر شیخ بعد پسر تیمور گورکانی هینا بنمالکه بود. حالا چکت یعنی چه بود؟ این قطب الدین مصطفی قهار بیایی لطف الله، حافظ بنیامین بیایی، سلطان حسین مظهر پیرموسی بیاسن، رزبار کیا طالب دیگر شاخ نبات است رزبار پیر که بودن طالب ذات کبیر علی ذات کبیره کیه معلوم نی حکیم نظامی چکر یادگار بیاسن و که چپ آنها همه از غلامان بودند بر رنج و بر ریاضت به سلطان شدند که لره رنج و ریاضت و مرحله سلطانی رسینستن هر و مرحله قطب دینی رسینستن که یعنی این کسی لیک بینستن که لره چه لره ریاضت و لره عبادت و اصلا سیر سلوک و رسینستن مرحله مرشدی مرحله سلطان دی. حالا بزنیم ظهور حکایت ظهور ذات حق به جامعه حضرت سلطان ساک و بنای آیین حقیقت یه چوی بیسن خو هر جوره که لو رهاولیوه که باز لشاهو ایسا دواره چطور که کنون داستان را از سلطان ساک کنم نقل بر دامن دایرک چوی داون دایرک پیا بیسن سلطان ساک ایسا نقل کردن چون که ناوس قروب کرد لدنیا چی چکرد ظلمت دواره دنیا گرد تا وقت چبی بنیامین پیر که بنیامین چکرد بنیامین لدر مال کسی هین بی برزگر بی لدر مال کسی لپاوا که یا این بی پیاوی که بیخوا و اصلا ظالم یا ستمکار مزیر او مالا بیسته حالا لپاوا اوش ناوکه چه بی خدر بی ای پیاو لپاوا بنیامین نخوش کفتن کار فره و پیکت و اینه که ازیت فره که نخوش کفت و بعد لگیان خواه عاجز بود و اینه لناوجه و لهوش شدن یمن و سریع خوانمه چون ارزش نیریتن تا عزیزی یعنی فرج نفت نستن البته ای من خوم نجنفت سر راسی مکنه فرکس نجنفت ای بخشه که نوسراین است که مزور کس اینه بیسن کارگر یا مزور یا عمل مالک ظالم بیست ولی خوی جزئیات من ایش خوامیش نیمسه بعد چون نخوش کفتن هینکه چوتن خدر چوتا بان سری وشتن چون تو نخوشی تو کار نکی من دی رد دست مسلم کار دی حقوق پید نه پس وی جوره سهر یا آیم چوتو یا آیم تدشونه دی بعد منیش آیم اکتر را خوم هین بکم بار مور یکی مرد بنمود بی را خبر از آن رمزن که این که یه لیره چند روزی که یکی ترینیتشونه و او نخوشویانه چند روزی و پیچود که یه پیا هین کتن خواری کتن گذشت چند روزی بران بینوا که ناوکا بیامد ملای زرا ملائک تتن للروا و هین دیتت وشته پیوشه رمل کرم خواه یادی لکردیکانی چسیه رمل زن عالم که او یه پیاتی دبان سری که کسی که رمل زانتن اینی کتن خوارداری کتن
بعد بنیامین چطور او رمالا و روان شد به نزدیک مولا روان شد به تنگ همی رفت نالان ز پس لنگ لنگ. بعد تا وقت چه رسید بفرمود بنیامین با رکن الدین نظر کنون بخت و حالم ببین که یه دیره لکودیکانی چست که او رمال چست رکن الدین ناویا و ویشتن تاله من بیون ایسادی تاله دی هر وسیله لکودیکانی چست ویشتن بچورا فوق شاهو بگفتا بنیامین پس تو باید کنه اول قسم را من بخویتن که شریک موکیتن تو من زانم چه بخت چستن باید کنه وقت رسیده او مقامی که بیت پیر پادشاه من لیاد نویتن بیازدان ز پس مرترا داری نشست کلید دو عالم تو داری بدست. حالا یه رمالا کن موقع و پیوشه که تو بیت کلیدار دو عالم و اصطلاح پناه هم به تو ای درخشن جان به معنا بود پیر بنیامت نام که لباطن پیر بنیام نام به معنا بود که تو ناو پیر بنیامین ناو بوده پیر بنیامین بچورا فوق شاهو لورا بین که چز ذات یزدان لورا گذر کردن که لچه اوید شابازی که و بالو پرتتن و گم مکه که للی بخور مو. بعد ملا چونگی قصه جنفی چپ کتن درد و رنج گشت فراموش کتن و کفت فکر وی که بچترا شاهو و باز بینتن ایسا فراموش گشت فراموش کرد که ناگه بیامد سه درویش که اویش لورا ملاکو پیشه که سی نفر تیت را فوق شاهو یا رو چشمه کسو یعنی لکردیه که چه هست که یا کانی هست و لورا بچیتبانه او سه نفر تیت البته لورا دو نفره ولی یک کردیس سی و نواکانی چوانن یک لکردیه کانه هست که ناگه بیامد سه درویش را زدیدار بنیامین گشتن شاد. حالا یا رکن الدین لیره هینیان کرده است که پیرموسی بود موسی سیاوه داود بودن و ایوه چه بودن یادگار بودن یا حسین شهید ای سه نفره لیره که هین بودن که لورا لیره یادگار لکودیکان نیه او روایت که لکو کردی و شعر کردی وشیان است یادگار نیه و هر حال هین کن لورا که بنیامین چکتن للیان پرسیدن که ایوه کین لکورو هاتینا و چو من مجده وصل شار لملا جنفت مثلا لملا رکن الدین هین رام کرده او سیانه کوشن چاو که ایمه لخوه هینه کرده مثلا لخوه جنفتی مثلا که باید من رای رو شاهین که من حالا یه لطریق رمالی اویش لطریق خواه کنون هرچی گویی به ما محتری به جا آوریمش به ما به فرمان بری. حالا هر ما هیچ نوعی هستن چه او سه نفره و بنیامین ویشه تو لیما پیشوای ایمیتن گوره ایمیتن هرچی بیشتن ایمه فرمان دید بیمن. بعد ایسا که هینگان موسیسیا لخراسان ویل کردیکانی چست که هین موسیسیا لخراسان و ایوت لأردبیل و ملا رکن الدین لدمشق وتیان. حالا ملا رکن الدین خوی لیره چیه لیره که جور رمال ایسا هاوردی سی چه لیره لفوق شاهو هینه بکتن بیا یاره ایسا که لورا هین هاوردی البته لورا باویار تو لیر ملا رکن الدین ایسا که هین هم کردیا جیواجی برده استیانه که بعد استیانه بشن چه یه سر رو عرض کردم تا اینکه در خواب آن دادگر به ما گفت این راز سر به سر همین نک با پیر هم یار ما بوده رونق اکنون به بازار ما که لخوا و پیمان و تسم که پیر کفتس جمجول هر واسه که ارسان کردم که بنیامین لطریق رمل و پی بیتن که وظیفه چست و سنوشتی و رکور باید بشوتن و او سنه که لطریق خواه
بعد هر چوارن لبان شاهو نیشن و شروع کنه واصلا وصف یزدان سر یه لیره چه بود او روایت ایسترا یهودیه لیره هین کتن تریتو را خاطریه این خوی ظاهر بکتن ذات حق یا ذات علی خوی ظاهر که شوسر رو چکن روژه گرن یا او روایت هینه کان ایسترس لی كبيس مبنى روجي يهودي يكلا مناسبة له هين يسأل مناسبة له يهودية يا جوليا كول يلا چندين رواية هر أو رواية بازگو كريت و يكلا وانا ليرس و يكي تران لا رازن وبين هفت يار خوالتاز شكن ياران سر روج سيشو سر روج گرن هر وجه يهودية سه روش روژه گردن رایا داریوش ایستر بچوتن سوال داریوش بکه و داریوش او حکم خویا حکم قتل عام یهودیل باطل وبکتن و بخشتن و هرال یه هر روایت به شاهو نشستن پس چارتن همی کرده در وصف یزدان سخن در مورد یزدان قصه باز کنه 3 روز و 3 شب بوده اندر طلب به روزه بودند بهر حق روز و شب خب زدل بوده بیدار خاموش به لب همی خواستند وصل آن ذات رب به نظاره بودند در آن مکان که پیدا شد ذات حق از نهان پس 3 روزه گرن 3 روز چکتن یه ها ذات حق هین کتن خوی آشکار که اوچه و شکل شاباز چرموه بعد لبان کوچکی دانیشتن و سجده بردن وقتی یاریل او ذات دونن لشکل شابازی یا لجسم شابازی لبان کوچکی چکن سجده بند و دعا کن ای پادشاه کریم هر مچه یه شاباز و توشن پادشاه ای پادشاه کریم بیا داور آن شرط و عهد قدیم شرط و عهد قدیم و یاد بار شرط و عهد قدیم انا گشتی ولا ربنا ادبیاتی که جنفته سی آیم یا یک باز نستوال کردی راسیو تدسه گشت راور لا ربنا انحراف و خراوکاری ایجولا بیتی انا کرد بعد دعوال لیکن که کنی دین و آیین حق را روا جدا سازی از هم سفید و سیاه که این دیندار و بیدین لیک جواب کیتن دین حق رواب کیتن چپ که دویش لپردیور به پردیور این دون ببر بارگاه که عالم شود روشن از نور شد که کیتن بارگاه که به طرف پردیور و لورا عالم روشن رو کیتن بعد حالا التجا ملجدان کن هیچ پاسخ ده تو حالا معلوم نیه هینا چو شابازه لدنی که چو قصه کرده پاسخ بفرمود پس کردگار آن ایا اندلیبان گلزار یار شوید شادمان اندر این روزگار به جا آورم شرط و عهد و قرار نهان چون شوم بعد ای دوستان روید سوی برزنجه دل شادمان کنید خدمت شیخ عیسی بداد که تا وقت حاصل شود آن مراد خو یک شیخ باشد در آن مرزبون بود سید و پاک هم خوش قدوم خو پس آنگه به امید بهر نشان بکارید آنجا یکی بوستان خو یه لیره باز و پلان شاباز و پلان ویشتن خوشحال بن من هین خوند شرط و عهد خوام تیرم جی من لیره خیوبم ایوه بچن چپ کن بچن را یه شیخ کس شیخ کس سیده و خوش قدومه بچن دور خزمت پی بکن را نشانی خب یان چکن و بشتن بوستان بکالن و ایوت بنن با خوانی او بوستان بنن نگابانی پاسبان در نیسیا و چپ کتن حامی بوستانه که دوره بعد کانی چپ کتن یا چوشکیچ
لەورە بچەقنێ لە ناو بوستانەکە کە بتوانێت سەوز بوتن واتە هەران وەقت هەی شد هەمان چوو بخۆشک ز بوستان خوشبووی ئامەد چوو مشک یا مشک مادرم تلفظ بوتن بدانید آید زمان وصال در آن چوب بنشیند آن زول جلال دیناوشتن من نیشم یا دیریتن لیره او با شاباز و پیان وشتن که بچن بوستانێک این بکەن بوستانێک بکاڵن و چوویک وشکێک لە بچەقنن هەر وەختێ ئەو چووە سەوز کرد هەیبیانە مەزوو سەوزکردن زنوە بین و چەکەن بۆ خۆش لە ئەو بوسانە هەڵسا بزانیت کە وەختە وساڵ هاتێسن و زەوال جەلال یعنی بازەکە چەکێت لەبان ئەو چوە نیشتووە بدانید آید زمان وصال که زمان وصال این رسیسن وصال حق بعد شب که زمان رسیتن که میوه بوستانه که شد ظاهر بودن رسیتن و یعنی این که وشته ترای که شب که کنون هر ستن نیز از امرشار روید سوی برزنجه زبارگاه برگلی یعنی هر تکراریه که بچیتن هر سکتن ورو برزنجه حالا لور چوار بین لیره کردیانه چه سی لور چوار بین لز فوق شاه و جنبین یک دی باویار بی و یریتن که دیار بون یریتن و دیار چه بی ملار رکن دینش بیا شریکن دا باویار نمن ملار رکن دینش یعنی لعدبیاته که گوریه خولی روایته که جوجی کریا لیره چه چواره که کریتن ایوت بوتا باخوان و اصلا باویار بوتا بوسانچی و اوان سیانا بچنه را برزنجه که این کن اوان سیانا که بچن او پیا و پیره این کن بیونن و شیخ عیسی ناویا و 2 سال عمر کردی هستن شیخ عیسی لو زمانه چه 2 سال عمری بیستن و را یجن پاک بارین و چپکیتن ناوی چه دایرک بودن که او جنی چه ناوی دایرک بودن شیخ عیسی 2 ساله یه زوجه پاک یه دویت پاک دامن رای بوین که ناوی دایرک بودن بعد او توت نیمسوز حالا لوره چوه وش بیلیره کنه توت نیمسوزه اینه کردنانه ناو بوسانه که شود برگ او سبز هر دم بگا نشان باشد آیت همان لحظه شا وقتی او چو سوزه ایسا لیره کردنه در توی که گلا کرد او موقع دی معلومه که شاتتن بنشتبان او دارو بعد وقت منظور اوسه که وقت سوز کرد چپ کتن وقتی که شاید باید بنشتبان او دارو متای ایوه باید لو موقع چپ کن بچین این بارین دایرک بارین را اورا را لای دارکه چپ کتن داوانه که واز بکتن بگو شاید برم دامان جام پاک که داوان رامن حل ورنتن من آنگاه نشینم به آن دامنش برارد به هم چاک پیراهنش که وقت نیشم ناو داوانه که داوانه که جم بکتن بعد دواره واضح که دواره بگو شاید چو بیند مرا شوام شکل یک طفل پاکیزه را وقت داوانی واز که منش من او داوانی واز که چه دونیتن من منالیکم ها من او داوانه بریدم پس آنگه به آن خانقا شوام پور عیسی در آن بارگاه که بوانا مرا خانقا که عیسی که جور منالی گوره بود بعد بود دایرک چه دویت یه پیا خاصه که حسین بگ ناویه و هوشیاره کسی که واصلا بدزاد نیه بود صاحب ایل جلد که اینا
ایلدار جلده یا گوره جلد ایل جلده امیر جلد ایره بعد مظهر کیه؟ مظهر روچیاره. یعنی هم زمان که چکردی است هن ای دو شخص هم روشیار هست هم قوی واصله هین استریت و میدان حسین بگ ویشتن او لئی وزیت خوار نیریتن یاران چکن ای قصه لی شاباز جنفن کفنشونه که بکنه کرده و عملی بود. بعد چنه مال شیخ ایسا چکن دوره داود لیلی کن که جن بار یقین مطلب موضوع تو حاصل است یکی آرزو این زمان در دل است که شیخ ویشتن و هین و دوریشل هرچی بتوین لمن هین کم یه مطلب وانشون یه مطلب لی توی من که مرای من حاصل که مرای لیلی دیری من اوش ویشتن من مرای تان حاصل کم. بعد و پیشن که لناو جافکان یه مارو هست یه ریمت هست منظور دایره که او نیست بانو در عالم نکو و سه هاوتای نیریتن لخاصی. بعد دایرک ناویا دویت حسین بگه که گوره قوم جلده بعد ایمه سانه چاکر درگاه تیمن که بتوانیتن جن باریتن که اجازه بی جن رد باری من شیخ ویشتن چو کافور گشت است مویم سفید بدوشم چسان بارزن می نهید من واسه جور کافور میم تمام چمو بیسن را باید کنی مسئولیت یه جنی کنیم ملمو که و پیوشن او جنه چس بکره و دویتا و تو اسپای وسیله را چه رای ذات حق و شکل انسان در باید فقط لئیسرات فقط وسیله کان دخت باید بود بکر پاک یا بکر پاک به دامنش بنشیند آن ذات تاک به شکل یکی باز سپید رو بیاید نشیند به دامان او چو دامان به هم برنهد دایراک شود باز بر شکل یک طفل پاک. خلاصه یه هر جریان که بازه کرده میشه شتن که ایمه جنا را تو تیریمی دیت هرمای بکره را تیریم نه که بتوانی وجنی قبولی بکیتن و یا زاد بنشت دوانه بوتا منا. پس این راضی بود پس گفت عیسی کنون آن رواست که مقصود من بر رضای شماست که راضی بودن و اوی که جن رای بارن بعد یاران چنه را مال کی چنه را مال حسین بگ مام شاه بعد حسین بگ ویشت در دوریشیل شب که برم شیربها آورید در برم شیربها در شیروایی تو حسین بگ چه جن بیا کالا که معامله باید لسری بکن داوای چکتن داوای طلاو جوارات و لعل و نازم هفت شتره چنی که کتن کنون هرچی خواهی وشه هرچی توایتن ایما بیم نپید دختر بها لقیمت دیوتکت ایره کانی زر رویانه توایتن ایما چه دست من خالیه هیچ نیری من بعد حسین بگ وشتن چه ویشتن هفت ناقبار بخواهم ز در و گوهر بیشمار پس هفت شتر چه تو در و گوهر تویتن پس لیره ایسا من یادش دکرم است لیره چکن راز ای معموریت خویانه که ذات حق باید ظهور کد را شیخ ایساویشن راضی بود ولی لیره و راز حسین بگ با دیتر راضی ناکن و چه و زر و
مال و گوهر و درو گوهر و اصلا و خرید فلری بازرگانی خرید فروش دیره وارد معامله بود. ویسه هر وقت او هفت ناقه یا هفت شتر زر و گوهر و سنگل قیمتی رم ها وردین او موقع دیو تکدمه بیتن. پس یعنی مایوس بن دوریشه چکن راسته قناخ بصرا لورا النداتي لا يزال لو قدرت بان سروا كبش نرى بان فلانه كيا لو كيا شبكيتن ولي قصب كان بقويد بان جبل اي جبل شنون فرمان از لم يزل كفرمان خوا او نمره يسك شبكيتن شوف فردا برايت بلند آفتاب هر آنچه حسین گفته زان حساب که هرچه حسین تو هستی بیاید که موجود گردد به تو نداریم جز این به تو گفتگو که وکیوکه بیشن اوی که خواسته حسین تو باید براوردی بکیتن. بعد شو بگذشت شب روز آمد بکار هر وقت خوار حالتی لوره ایسا لیره چه که بجود آمده اشتران پر زربار خو لیره چه وقت خوار حالتیتن او هینا شتریل پر بار زره او خاصه حسین بیک و بارک وکه او هفت بارک که تواسط شد لا او که ظاهر بینستن لا و معجزه لم یزل ز گنج نهانی فراوان ز غیب بر آنها شده بار بی نقص و عیب. پس لقیب وچه او شیروای لوکیه ظاهر. پس هین دا لورا چکن شیروایه که حسین دان یا دختر بها که وقرخه وقت ای اعجاز ای معجزه دی حسین بیگ چکر بصیرت پیاد. پس بصیرت چکردن لرم معجزه و پیاکریتن لئی روایت حاج نعمت نه لر کسب گوهر لخرمان گرد و پایان ماچ کرد و بعد دعوی بخشین کرد و خلاصه چک حسین بیگ که لعو مقدوار تکراری وکه که شابرایم بیس شابرام بی چپ کیتن و ناوی چه تیار بیسن هین کتن سجده کتو دیتا که دیتا پیان رسیدن تا خانه شیخ راد به خرمدلی جمله گشتن شاد خویل چکه و خوشحالی هاتن ور را مال شیخ سپردن بر شیخ پس دایراک هم چشم بر راه آن ذات پاک بگفتند آن راز با ما رو که این است اسباب سر مگو خلاصه لجریانش را دایره گویشن که جریان چستو باید چپ کیتن باید دامنت واز کیتو هین کیتو انا اینا کرا گویشن. بعد قومل هین دن تانه دن لشیخ که چوی وی سنسال و جن هاورده خلاصه کفتشیر تانه همی میزدن تنه بر مامشا که داری سه شور در این بارگاه که جنکت سه شوده منظور سه دوریش است بودی دایرک پیش از آن خلق زشت که تا چند ماهی از آن درگذشت که چند ماه گذریا که دایرک و بدکاره هستا کنن ولی ورشو مردم چه زشتی لناکای که چه و سر رسی و خورده که توی که سوز بیستن و خوشحالی و چه کردن خوشحال بین یاران که سمرایان حاصل بیا باز وقتش این مجدر رسته پیان چه بکن چین راست سر بوستانکا و لور دین چه لفوق لسر کیوکا پیشابازکا هاتو نیشتبان او چو وشکا که هین بی و که بو فرخوش کلی هات و دایرکیش هات لوره و شابازیش هات نیشت نو دامنه خلاصه همان لحظه از شوق دامن گشود بدیدی یک طفلی آمد به وجود که دامنه که واز که واز ولاوه که تن بازه که نیشتن او دامنه
و وقت بسیط و دواره وازی که چه بیسم منالی بیتا کلاوس سهر باز که خروشت درتی دیتن کموترت درتی هرچی بتویلت درتی چو بانو بدید ذات هی ودود به دیدار او دیده روشن نمود بعد چکر منالک بیتو ایسا لیره جالبه لیره که لئی موجزه کرد عادت خوی ترک ناکتن لیره دین نیه که لیره دین نظر و نیاز ناکن تمیره ناجنن و مقام خونی ناکن چکن نمودند یاران ز پس جشن و سور بگفتن ز آهنگ خوش با سرور شروع کردن حلقه و خوشی و آواز خونین دی ارائه موجزه که ذات واصله ذات علی یا ذات حق یا ذات خواوندگار یا ذاتی لم یزل تبدیل بوده منالک لناو داوانه دایرک بوده دامرزن کسی که مذهب باید دین دامرزنید عبادت رای ناکن سجده رای ناکن کلام خونی رای ناکن مقام خونی رای ناکن چکن جشن و سیرسات خانه و آهنگ خانه و آواز و گورانی وشت بعد او هفتن ایسا کفته ترتان یعنی که کیه تایره سی تن بیسه بی هفتن دایره که پیر رمزبار و دو نفر هستاو کتن بعد بنیامین و داو مصطفی که مالک بودن مظهر مالک بودن بعد ایواد تیار که چه بودن حسین بکا تیاری شبی حسین بکش ابراهیم بی حالا بزن چنک پیشوای پلیش قصصنا و این روایت گشت را خاطر هین کرنه ولی ری برنو انحراف یه شهرستانیت گوره ششم ایوات و هفت تیار که تیار حسین بک به اقرار لور نسایو که حسین بک شاه ابرام لیره تیار ابرام ایوات یکی ترن آدم دی انسان چوی بتوانیتن و اقرار حسین بک پس اینکه منالاکه چکر نوی نانا سلطان ساگ فانو راب سلطان ساگ که بود مظهر حق به آن ذات پاک که نوی نانا سلطان ساگ چکر تکی شیخ هینی کردن که لدست درست کردن بی ای تکیه چکر چو تیر تواز تیر که بتوانه داره رای بکن و هرچی کردن چکر تیرکه کل هات کوتب بی چکردن شیخ ناراد بی تا یک یه شو پادشاه و دزی و چو چکردن و گرد و تیرکان کیشن که و اناز برسته ای سر و سر هر دیگ دیواره که بعد شیخ چکه شوکی که حاستن وشد یه کارا کی کردسته که بعدا معلوم بودن لکراماتش هست بعد ایسا شیخ چکتن حتی کتو گریتن پس شیخ گفتا به آن زول منن ایا نو پسر جان شیرین من بگو راستی با من این دم سخن عجب دارم از کارتان زین وطن بکن فاش این هفتنان کیستند چگونه در این جایگاه زیستند حالا تماشا که شیخ لورا هاتن سدوری شاتن رازکر رای وطن قانه بیست که چبک جن رای بارن لیره چکه او موجزه قانه نا که هجور گلی چه دونیتن لیره هین کتن لیره حتو کتو گریتن که هفتنان کین تو کیتن اصلا یجورا موجزه کیتن تو هم کیستی این کرامات چیست دل من از این رمز آگاه نیست بکن آگه هم جان بابا کنون که راحت شود قلبم از این فنون
بفرمود سلطان خود دعوا کردن که این کرامات این دورشی لکی این کراماته که در صورتی که تمام جریانه که لولوچو رای وطن تاقانه کنه شیخ 2 ساله سلطان و پیوشتن چبکه بشورا کعب یه چبی داستان لیر روایت معراج که محمد چیه محمد ابن عبدالله چیه معراج شو پیو این بودن آشکار بود که علی خواستن لیریچه چست الشيخ بشتا را حج لكعبة ولورا ساق خويا وفي این بکردن آشکار بکرد بران خانه بعد شیخ عیسی رسیت واصلا مال خوال کعبه چه دونی چه بدیدی که سلطان نشسته بشاد لبان او مالا وقتی چو واز که چه سلطان نشتست لبان سرپاسر او مالا مال خوال کعبه بعد این که لیره ندا آمد آنگه به آن شیخ راد نخواندی مگر درس از استاد مگر نزانستی که او خواست منظوری که سحاکه بعد چکدن تو به خود هاتیتس ندا هاتیسن لهین لورا به هر جا روی شاه دارد مقام ز اجر و ز فشر و ز بیت الحرام به هر جا که سلطان زده بارگاه بر خلق باشد همان قبلگاه پس این ندا و شیخ بشتن که تو ریکه به خود هاتیس را حج تو حج هر کورا سلطان بود اورا قولس و اورا جی حجه نظر کن آن بار که در کجاست همان خانه شاه عالم پناست وشتن کور است که آن خانه بود خانقاه خودت که سلطان همیشه به همدم بودت فکر کنم درست طرف ذکر بودت خود و پیوشه اون نداد قیب که ولی وشد لهر کور بارگاه شاه بود سلطان بود او را کعبه و تو ایرکان بارگاه شاه بار یادت که حالا کورا حال اوره چه بودن هر حال او مالکه که مال شاه عالمه و او مالی چه او شونی چه کورست خانقای خوته که سلطان همیشه لورا همدمت بیستن و لیره چرا خویش کردی زهق شرمسار نبینی دیگر خانه و آن دیار چه کردن که چون تو لحق خود شرمسار کردی لور نزانستی است که سلطان خواست پس چه کردی دیار خود مال و دیار خود و چو ناویلی چو بشنید عیسی کلامات شاه بگفتا دریق از جفاهای را که وقت لیره چه کلامات شاست لور نیسا چه ندا هاد را شیخ لیره شیخ چه کتن کلامات شاه قصه کان او ندا لشاه جنفته پس چو بشنید کلامات شاه بگفته که لور نداتی لخیوه که بتوانیتن و عیسی بفهمیتن که سحاک خود خواست لیره چه دونیتن قصه کن بود این حاج نعمت بشه عیسی قصه شاه جنفته پس بازش بوده که و بهوده ای هم که زجر و زامت کشا و صحات هستن و روی لسلطان حلو گردان منظوره که هستن زکعبه چو برگشت عیسی و دوان رسیدی به مابین ره ناگان وقتی کعبه و چو تو دیا و نیمه ره چکرد او موقع شا چکه فرمان دیت مصطفی دودان که بچو قبض روحی بکیتن کند قبض روحش در آن سرزمین نبینه دیگر روی سلطان دی چکتن وی معنی است که شاه دستور قتل با او خود دیدن اثر چه؟ لسر اوی که لور نزانست سلطان حاطی لکعبه
رای فاش بیسن زنی روایت مسخره وکه نانسه شونی عظمت شهرستانیت عظیمه بوینو قانون حق ویجر هر کل حق شک بارتن شبكة دي روح حق وشوناون يتوى حاج نيمتوى هي بالسلمني وي روايتك هر يا قانون حق ويجرسه كي يم حكا هر وقت شك بكيتن لآين حق شكيتن دي روح حق وشوناون هلا لورا ساك هيش آيني روح نكرت كيسا آين كده تنيا شخص وشخص أصلا إيسا ليرة بنياد جنگ مرنو دانیتن حاج نعمه دیره سر بنیاد واسرا روایت جنگ مرنو لیره دا مرزنه سر دا مرزن سر او دا دینه او روایتا سه فرزند بودیش عیسی بخان که بودند منکر به شاه زمان سه منال داشت سه فرزند سه منال داشت که وگرد شاه ناجور بین کی بینی سه منالا خدر که دون شمره سلامت که دون ابن زیاده و قادر یا قادر که دون بنی سعده لمدینه خود چه کردن؟ قادر زپس قادر آن کافر تیره بخت بر آن قوم چیچیک بقرید سخت قوم چیچیک لیره منظوری چست او قوم خود سها کسه نه یک لشکری که این بیسن قوم کسکار خود قادره پس نخواهید سلطان کفسونگر است که او دشمن دین پیغمبر است که چه کردن لیره که عیسی نامینیتن براکان شورش کن بر علیه سها که جادوباز ساهره بعد که فرع عزیتی کن وشل من دي ناتوم لناو إي ليجي بمينيم لناو إي قوم أهل كفر خطو ظهور كردي أسن وقال خود خواهو كفار ما ظهور نكردي كفار باري تسر خيرو وأسرا روشنيان وبكيتو هليان قرنيت را فرار كده را هليان قرنيت بزانه مسخرگي روايات الوا بعد همین هفتن یار ما را بس است که ذات خداوند بر ما کس است لیره چه سحاک وکو جیال ذات خوا سکتن که سحاک ویسه من چم هری هفتیار ما بسو ذات خواهش کسی ایمسه حالا لیره چه کتن چه دونیتن و زهاک جور شخص لذات سکنه جور خواهی که حال وجود خواهی کنون میروم هرچی آید پیم بدان پس خداوندگار ویم ویشه لیره چم هر کس وشون مهات من خداوندگار اوم خواه اوم دواره لیره هم دواره لورا پناه بی لیره بیا خداوندگار و اصطلاح خواهندگار که نه ادبیات خراب بودن خداوندگار یا هرو علا بعد این و پیش قادر و پیش چه تو این نیریتن لنطفه ایسان نیتن حرام زید یه چیز یه تکرار هر او سناریو گلی است که و شاخوشی میشن تو زوریتن چه کردن لورا چین برو مرنوا حالا چه کرد لم وقت حرکت کردن وقت هفتانه تایسه سه دوریش بی لشون هین ایواتی چاد خورکا و خوبی نشوار ولی خولیره کردن هفت چه کرد لیره هرچی وقت کفت نری لمال شیخیسای لخانقا که ورو بشن را پردیور هرچی دار و ندار شیخیسا بی لقدرت موجزه کفنشون سهاک که ناگه همه مال عیسی بگاه فتاده به دنبال سلطان برا وقتی کفتن هرچی بی ز اسباب خانه ز خیل هشم هر آنچه که عیسی بودش چه کرد
در رقم هرچی داشت کشت کف نشون ساق لشونی چه قادره پشیمان و بوتن هیچ رای نامینتن که یک قاصد هنریتن که بلالگت ولی ساق چپ کتن گناهیان بوخشتن و نیلیتن این مال و ملانه و شونه بشوتن که ویشتن که ایمه اطمینان دیم که سلطان تویتن پس و هین نیتن دربن مال و گنج نیتن ایمه بوش و هینکمان بروا ای گنج و مال بروا ایمه لشونی چه که پس شاه بگذشت زانها گذشتن کرد بفرمود آن مال و گنج و رمه به قدرت برفته همه در عقب ببخشید بر قادر زان سبب و معجزه گشتن هنر دادی هرچی کفتیشونه و کرکاس و مالات و ندن شتر و قاطر و سه و هرچی دارای شیخ سبی و شون ساکا چون که وقت قاصده که هادیال کیاوا پیکه بعد ساک بخشیه و گشت دواره بخشی و قادره گشت هنر دادی ها معجزه چنین از قانون تقدیر رب بخواهد کند هرچی نبوت عجب هر کاری لیلیتتن هر معجزه لیلیتتن قانون تقدیر و جرس پس چه کرد تنیا سی وصله لعو مال و حاله هاورد که یک دیچه یک دی سفریک بی یک دی قالی چیک بی و یک دی چشمه لیره هاوردی لفارسی که دیگه چشمه آبی بودی خوشگوار که تیتن چکه و چشمه آبه لشندروی نیشتجی بودن و همیشه لورا دی فورانه پس ولی لکردیا کان لجی کانی آوا چتتن قولمتتن قالی و قولمو صفره او وسیله سه اسباب واسه پس دواره این کان قلامل دلیل لکن و که دین حقیقت رواج بکید و کنون وعده وصلیار آمده درخت حقیقت به بار آمده که حقیقت جاری بکید یعنی بعد کسی که بتوانتن باریک به باید ریاضت بکشی یه سه دواره چطور را سر ریاضت و این خوی بزم و رزم خوی دنیای خوی هین بعد لورا مجلس نان دا مرکه گماندنه بودن که امین بوده چه بوده ساقی باقی یعنی دی بزم واصله حقانی ران مردنتن حاج نعمت که بعد اوصاف جان آفرین بیشنو یعنی بعد چه دواره شروع کن و این جمع یارستو زین جشن و سور نوازی در قلب ساز و تنبور تمور یسه دیر تمیر ران مرزان لورا هر پرکی مال پرکی بیله توالده لزایمانه که لیره اینه لیره تمیرو یانست کلام حقانی پیان خواند یعنی هر جور بلو کلام حقانی خواندستن برای ریشه بچی منو 65 هفته بعد لیره تا رسیمنا حکایت که او جشن سرور یعنی او قره خوش بی و او قره دنگ دا و که ملائکیش فریشتریش لآسمان گشته شروع کرنا رقص و خوشی و آواز ایسا لیره چتتن حکایت لشکرکشی قادر ناپاک اراستر حضرت سلطان ساگیمه و خیرایی یه بگذاری من که بتوانی من بچیم سر بخش قوارتاسکانش که لئی برنامه ای بشکل تمام بکیمن و ایرکن برنامه که بود بشیم سر او باقی مانده و خیرایی فرف و خیرایی چون فرم منگسن ایسا هر مایمه نیمه نکریم مثل کتابش 483 صفحه است ایمه هر مایمه 190 صفحه 197 و او باقی بشکانی دی چطور سر خانه یعنی شاهی است و اینی روایتی جورای جور علا جوی تشتریت و که جه نرخو بایخ نیه و اصلا بنوای هینکا او باورگل مذهبی الحق و کاکیه فقط ای بخشی لی هست که هم خدمتان
ولا وريشة وخيراي لازم بوشي من السر بخشيري والخوية برنامج بيشتر اختصاص في الأمريكان فريزر ورينوت هنا اعلان جنگ دتم قادر بیایید هر آن کس که نام آور است که این رسم اسحاق جادوگر است که بان بشیم جنگ اسحاق جادوگر یه برنامه که هم دیدی شیوه من بینکن نمن باید به شما برنامه که بوستم و واضح کم داوی بخشین کم که من اینکه پاوز کم ویدیو که و برنامه که دواره بسم و واضح کم دواره تیم خدمتان خو عزیزی البرنامه که بستی مواز کنی برنامه اکروبات ریدره مشکل دیریتن فکر می‌کنم اشکال حالیه که قدیم هستن به حال بعضی موقع شکل کان نامینید و این کان سنخرایی اینی لنامینید یعنی علامتی که دانریاد نامینید و باید بوسم دوار واضح کن اما ایسا بسای من واضح کنیم با ادامه بیمین که قادر چکیتن فرمان جنگ بر علیه اسحاق جادوگر دیتن و او صفات معاصره مرکه کیتن بعد ای قالیچه و اصلا قالیچه که و پی توانت سفر بکن لهر کوره لتمام دنیا جولان بین هر وجوره که لبشکان تر هاتی ولی لیره چه این ناکتن لیره ناتوانن سواره بونو چه بکن لورد بچنو دی جنگا اتفاق نکفیتن هر وجوره که خدمتان اسکن فرفر روایته کن فرم مسخره سانتوانه إرادة ليبر ولا من هتوام جور فاكتا لورشو عزيزية البوتنجر يعني بعد فرس را به جولان برانگیختن به مرنو پس آن گس پریختن شما شو لحن حماسی و دیدتن بیانی کتن که سواری لورا جولانن لشکر جولانن لشکر رشان نچا مرنو و فرمان قادر کردن محاصره کردن لشکرکه گشت قرق فولاد بی و شمشیر و زوبین و تیر و خدنگ و که او اسپا و اینگل آلاتیلی که لازمه را جنگ گشت و پیان بیسن که قالیچه با سفره همراه بود شب و روز بودن اندر سجود الا غلامان منظور یسه که هین بیسن لمرنو شو روش که بینست لعبادت و سجده حق بینست که این مخلوقه این منظوری یارگرهینه گشته پاکنو لباقی مخلوقات چه هین ترن او ورترن بعد یه دواره هم ناویان بیتن که هر او هفتانه بنیامین و داو پیرموسی رمزبار و مصفا و ایوت و تیاری 7 نفره کبین خو یعنی چکن یعنی اوانه نه که لباقی مخلوقات ورترن بانترن پیر بنیامین را یادآوری که سلمان لمدینه و که عاشق به دیدار حیدر شد دواره باید بشنید یکی روایتی لهدفی چیست که سلطان صاحب بود آن حیدر همان ذات حق بود اندر سرا دیگر بود داود قنبر به جام بودی در حضور علی صبح و شام یه دواره چکت او روای او کسایتی وگلی کسایتی همسان سازی کتن یکی کسایتی که یه دیری چه این جنگ و مرافع بر قادره هر او یزید و هیننا شمرنا که بر علیه حسین هین کن دیری چه هر ذات علیه دیوانا همیشه لمقابل خاص کرده کن لمقابل کسیری که خاون ذات علین و یارکان همیشه سر جنگ دیره که ناگه زقاده شده با خبر که لشکر بیاورد زان بوم بر خلاصه لناو مرکه خوردار بن که چه بودن قادره لشکر هاورد بیسن سلطان وتی چه و هفتیاری و دلتنگ مون
که ایسا قذب لیان گرم پس قذب گردو وطا چه وطا داود بشو را او نابکاریله او ناجوریله چه که یه مشت خاک بوشن که تا گشتن هلاک بن گشتن لأو مشت خاک چه بین فنا بین نابود بین بس این بود یه دواره تکراره یه مشت خاک برد وشانه و گشتن چه بین توفان و پا بی قبار بی و گشت چه خوار شاریا و عالم گشت بیه تاروتم چکرد تا 3 روز تیره بی بعد چکرد او قوم گشت و قهر الهی همه شد فنا حالا قهر الهی لیره الهی بیا سحاک اله و ری نجاتش کامن رنو پس لیره بنیاد روشنریتن پس غلامان 3 شب زبان مهر بودن بر حمد رب یه بوده چه بنوای روژه که 3 روز طول کشا هستن او تاروتما خویه معجزه کرده سن ایدی لورا 3 روژه گردن که ذات خوی آشکار پیتن که لیا شکر بازک شابازک خوی آشکار کرده 3 روز چه روژه گرنست که اوانا چه بن مثلا نابود بن او لورا او 3 روژه ناوتا بنوای روژه لیره بود بجا آورم آن عهد و شرط قرار حقیقت بکن بعد از این اشکار خود لیره وقت وان نفلابون چه بعد حقیقت آشکار کردن و لشون چه کردن او 3 روژه تمام بود او روژه چه کردن وقت خور حالت تویانه چه کردن نو او روژه نانسه عید شدی رسم بر یارستان اسه لیره چه شروع کردن استفاده لئی واجه لچندین جیه بیتکار یا یارستان یا یارستان لجی الحق و نازانم صاحب زمانویانه یه بیتکار که از آن حتی روز حشر و قیام شب کردن لفصل زمسان و چله و مانگ سفیدی و نازم چه یه تاریخه که هر ساله بگیریتن این روژه بگیریتن ولی خو قلامل رازی نوین و 3 روژه وطن چه وطن مردم نفسانیین و گرفتار دام فانی و این 3 روژه طاقت یعنیه بگرن 3 روز تر بخبانه که 3 روز دیگر روزه بر جای شب بگیرن یاران چنان زان ایام که 6 روز باشد به قانون تمام که 3 روز که بود 6 روز حالا این 3 روز ای لیره چه بود 6 روز 3 روز تریج 3 روز تریج و الوصلا و مناسبت زن و بین این یاری القوالتاس مرسوم کردن که جمعا بود 6 روز که یه چیز مردم طاقت 3 روز نیره مسخرگی روایت ده طاقت سر گردن 3 روز نیره که 6 روز تا طاقت پیاب کن شو هفتم چه بودن بوده جشن خدمت سبز حالا یه لخوارته چه بکتن یه چه لیره هینکه که یه من برنج یک منو بعد رین یه رپو یه چارک باسرا یه کلاشی رو یه کلاشی 4 مانگا بعد یه من نان آردران نانو که یه هینه کانه واسرا او قانونی دعا بدنو بعد شو هشتمیش گرده رمزبار بود و یه بود یه 8 روز ده هفتهش درچی یا فکر راستی یه مانگ تمام دیریتن تعیین کردن که هر شو چه باید تکانی دعا بیرید به هر سال باید سری 3000 به پیر و دلیلی هم دهند زین قرار سالی که 3000 استلیل معلوم نیست 3000 تومن 3000 دینار 3000 لیره چست که باید تکانی بیرید پیر و دلیلی دو کته این پیر بود یک کریت 3 کته 2 کته این پیر بود یا کته چین دلیل بودن بعد شاید این رسم رسومات قبول کردیسن بفرمود سلطان با آن افتنان که کردار این روزه یارستان
بدادم بیاران مرنو نشین که گیرن 6 روزه یاران چنین. 6 روزه یاران چنین، 6 روزه بود. ایا یارسان چه بود؟ ایا یارسان کنون اعتقاد ایا یارسان نکو اعتقاد بگیرند این رسم از بنده یاد. خب ایسا چه کتن؟ این رسم بیر رسم حاج نعمت از بنده بگیرند یاد. بگیرند این رسم از بنده یاد که چون هفتنان با این کرچه عدو قرار بستن لوره چه کردن دی تمرد هین نیدتن جی نیدتن و ارکان حق حالا تبدیم چپ کتن لیره کنون من شهر مفصل تمام کنم آشکارا به هر خاص و عام چنان بود قانون حق آن زمان که تا شد ایان آن قبال تاسیان. خب لوره قانونه که دایستن نوبش از قبال تاسیانم. بعد از جریان قوالتاسیانجوی جلسه که 7 دیار لکردستان و حالا لکردیکان لبرک نوشروات اسم که 7 دیار چز ترکن که 7 لیر لکردستان و چنه را لایچه شا که لیر تکبر گریتیان قرور گریتیان کوشید ایما ناچی من لیر وسیمن لیشون البته که وسیمن که شاه بایتن ارالای ایما عدو پیمان بوسیمن که خواهیم سلطان در این جمع ما بیاید کند حاجت ما را که جوا حاجتن به مرای ناصل که لوشونه. بعد ایجوره هین کردن و اصلا ایجوره قرار دانن که شاه باید کنی بایت را لای اوان لورا تکان نخوان لی شرط کین بینه کس نشکنیت لو 7 نفره. بعد لقیب سلطان زانیتن کین بینه چیز قذبناک بود خزه و گریته 3 روز و 3 شو چکتن وفر وانت ملیانه که چپکتن اشتن فنابن لقاره فنابن. بعد چکن یاران سها چکن 3 روز 3 شو روژه گرن را او 7 نفره. یه چه داستان ایستر او روایت ایستر و اینا داریوشا و دواره تکرار رو بودید و جوله کلا که دواره لیری چه همیشه 3 روز و 3 شو باید روژه بویری تا مطلوبی کن حاصل بودن. بعد یه 3 روز 3 شو 3 روز که این کن که داول شاکن یا لم یزل یا لعلا کن که چپ که گناهان بخشتن و زنیان وبکه. بعد یه ناوکان یعنی که هینیان کرده و تسان که لمدینه کین که من هینیان کرده که و خیرایی و ملی بپره من ویدیو که فرد لحد طولانی و نوتن. قلی کیا؟ قلی عبدالله بن عباس بن عبدالمطلب پسر عموی محمد و علی. پس قلی آموزای عبدالله سن آموزای محمد بن عبدالله و علی بن ابی طالب کر عباس. حالا شابدین کیا؟ شابدین عقیل ابن ابی طالب بوت برای علی. شاکه کیا؟ شاکه بلال حبشیه که چیز بلال ابن رباس یا ریاض که از آنویش محمد اکیه این دیدتن جریان طولانی دیده توهین فری کشتن زجروز شکنجه فری کشته تا وقت محمد ظهور کتن یه بوتا تتلای و بوتا مسلمان و بوتا از آنویش و اصلا. شاه نظر کیا؟ سعد وقاص غلام علیه. سعد ابن ابی وقاص لکیه لتیره قریشی بنی زهره سن که اصحابه پیغمبر بیسن و لجنگ قادسیه و نهاونده ایک شخص جنگ کرده و لی قادسیه و نهاونده چه لوگرد کردیه بیسن و اصلا وگرد سپاه ساسانی بیود خود لراسی اینه دی منطقه عراق امروز بیسه و یه دی جه نشته جه
کردکان بینسن بیشتر ای سرزویه. بعد مراد کیه؟ مراد بو المعجن غلام علی بیه. سلمان کی بیه؟ ساله بیه لوره. پیره کی بیه؟ عدی ابن حاتم. یعنی نچی مینه بکن که کیوه کی نرو دوست نویا برکرم جالبی که از زیل بزنه کی یعنی کین سعد ابن ابو وقاص کسی که خون کرد رشان یستن اشغالگری کردیستن. حالا بر مبنای او تاریخ لکنیستان است چنین کش راست بودن او دیچ تکتره. چون مدینه حق شناس بینسن چبکن خدمت خیرناس لور حق شناس بینسن خدمت ولی کردن لیلی چه لیدونی چه حق شناس و خدمت و صحاق کن. چون عادل بینسن خاون رحم بینسن همیشه چه بینسن لسان مقرب به یزدان بینسن. از این انسان مقرب به یزدان شدن. ایسا عادل و صادق بینسن، شجاع بینسن، جهادکر بینسن، پاک و نیکو بینسن و چه بینسن خواهد و کرامت داشتنسن. پنجمیشه یقین و اعتقاد داشتن. یعنی ششم عفو و قدرت داشتن، این قدرت بخشین داشتن. یعنی این یلی که برام صفاتی که داشتنسه یعنی که وگرد حقا هانه یه خانه و هانه یه جمع و میشه غلام ذات غلام کسی که ذات حق حال جسم حال وجود. بعد خویسه دواره چطور سر دوباره بگویم آن داستان که لیره قطعی کتن ای دونگل هینه چیدی تو مدینه. بعد دواره چطور سر وی که او افتنان علیشون سه روز روژه داول کن که او هفتن قوالتاس زنوه بکیتن کنی آن قوالتاسیان را معاف باشتن اگرچه نموده ز ارکان خلاف. حالا لارکان خلاف کرنسن چکر باشتن. دوباره کنی زنده شان در جهان بیایند آزاده در آستان که بان وزنی بان غلط. چو کردار آن روزه یارسان به ما داده است پادشاه در جهان. کنیم نصفه با آن قولتاسیان 3 روزش به آنها دهیم این زمان. 3 روز دیگر باشد از بهر ما کند ارزمان پادشاه مستجا. خو ایسا 3 روژه گردنسن لیره ای 3 روژه بیریت قولتاسکان او 3 روژه مرنویش را خویان و زنیان و بکتن. دوباره ز قدرت قوالتاسیان خداوند بنموده زنده به جان. لقدرت خواهی چوی زنیان و کرد. در آن عهد آن روزه یارسان 3 روزش سپردند بر آن کسان. به این رسم ارکان شدی برقرار بگیرن 6 روز روزه شمار. 3 روز بهر یاران مرنوز هم نشین همه یارستان از کهین و مهین. ز چله یه چند دواره وقت که بچه 3 روزیش را هینکن قوالتاسی کن. 3 روز دیگر روزه پیوست آن بگیرند بهر قوالتاسیان. خب ایسته چه حالا یه منظور هست که 6 روز لیجی بگیره در ایسته که 34 وقت گرنه. یه دواره وقت که کسی زنی من به نمای روشه که کسی روایت استره که هر روشه گرن و 3 روز شو 3 روز روشه گرن که دعایان مستجاب و جواب بوریتن و حضرت حق کاری بکیتن. 3 روز مرنو او بیا که جنگ بین شمر و گرد ذات علیه که او 3 روزه بوده مبنه و این 3 روزه چه بی یاریل اصحاب پیغمبر و علیه محمد علیه نافرمانی کردن لورا فرمان بردن دونه یار علی لیره نافرمانی کردن که مرانیان دواره یان روژه کردن یارکان تکسا کفتنان
که زنیان وکرد و دواره چه هات نخدمت که هین که کند رانده قوم در دوست سر شما خداوند زان قوم زشت دوبین قذرناک گردد به روز چه پسین. کند رانده قوم دوبین کسی وصلا دوهینی و ظاهر و باطنی ولی یک جور نوتن دریا بوتن چپ کتن لخوی رانیتن سحق میشوند در دو سر شرمسار. یه که هم داره تکرار اوهینه که باید کنی حق هر که رویلی حال بچرخنی جوره که شیخ صاحب جور یارل قول تاسو و پیتتن یه مجازات و اصلا این مجازاتی اللي باید کنی کسی مخالفت بکتن و گرد حقا کسی که ذات حقا لیوه ای بلاغی اللي باید و سری باید. بعد یه هم دواره چوت و سر و که برنجی من بوتو هر تکرار او چطوری که لورا هاوردیسه. متأیید ای بخش دیار دستکاری کریا اصلا و ای واجگل یا کلمال یا رساندگی الحق ویانه چه سکر یه لی چاپل آخر بریا سکر فکر ما رسیدن او دستیم سکر بود و هر حالا بوتیش که او قرار به ارزش بیسن مردم توجه کنک بیسن جن نکفتسن دی و الحق جه کفت ولی احتمال فردریتن لی چاپل آخر و ذکر بود. نخستین خدمت به ما کمان بکن سبز بر مصطفی داوان که یه چوت ترتانیا که یه من چو نظرونیازی لازمه که یعنی هر جایی که خدمتان ارز کرنده تی برنامه یعنی کشتی هین مندراوردی ای واجبات و فرایز مندراوردی خود حاج نعمت اول روش این مصطفی چپ کت و بعد یا هین نیازکه یه سزه پس اول ای تا انتهاس سری 4 پول هر شبه 10 دعا که 4 پول دعا بیتن بعد سر فتر یاران بود آن نیاز کنند سبز از حکم آن کارساز که یا هین سقسره یارانه که هر پول هین دو مناسبت یهودی لکی یه روژه هاورده درستی کرده یکی یهو این استرس اوکی چه نوکی سلیادم نمان که چسن که پول و ملسره لیه روایت کراشیر راپیا و دور سر خردن و مامر و دور سر جنه خردن که گناهان بخشتن و او مامر و کراشیر و اصلا بوتا قربانی بکریتن که بوتا واسرا گناه او شخص بخشید بوتا جسم او پلوریل و او پلوریل قربانی بکریتن و گناه ایان بخشیتن ولی یه روایت چست لجی او کرش المامره پول و دور سریحین کتن و یا دعا دیرن خوانه من لو برنامه این فکر مسیتن لبالول تا تیمورا هینه کلمه مختصر چی مثل سری واسرا و کلوکوتا خو ایسا یه لیره چکر یه سر فتر یاران بود آن نیاز کنن سب حکم آن کارساز که یه بوتا سقسر یاران او نیازه که یه حل او هین ایسرو کاپاروت است که هینه کردیسن هاوریسه او دو اید مناسبت جوله کلا اتقام کردیسه این مناسبت نظر و نیازه که قربانی همیشه باید نیاز پوست داشت و پلوار بود نیاز پل و یسه که او دو مناسبت هست که کردیسه شریک را وجود آوردن این مناسبت نظر و نیاز الحقله سه شو مال مرنو سه شو چین قوالتاسه یه هینه کردیسن این رمزبار چپ کتن لجی خروس چتوانید بود مامر بودن یه سر رو جگرس کردم راجن مامر هر او هینسه هر او این کپاروتسه که
مراسم کاپاروتا که یا کلاشر و دور سر پیاوه مامر و دور سر جنه یا یک پیول لیه روایت پیول یا یک لناو دو گروه هینه لاتمالانه جیرا کتا که لناو دو گروه لیهودیه لکوانیش گروهن که یک گروهن پیول هین کن خرطن یک گروهن مامر و کلاشر که هر حال ای دو سنت کاپاروت درست تلفظ بکم ناوی او مناسبت او کش ایستره که او هین جریان داریوشه که حکم دیتن که یهودیل و وقصه یکی لوزیرویل حکم دیتن که یهودیل نابود بکرین تمام ولایت کن و جولکه لو سردم روژه گرن و آموجاری خامی که هین راضی بود و اصلا معجزه بودن که بتوانن ایستر او دیت جولکه که بیسه جنداریوش هین بکتن قانع بکتن او حکم باطل بکتن ولی چون که هینش نوی هستن حکم پادشاهی ابطال نیاشتو اصلا دیارش معلوم بیتن ظالمانه است نادرسه دی نباید هین بیا بخاطر اعتبار پادشاه نباید باطل و بکریت یا حکم تر نیریتشون امتحیان لورا چون روژه گرن و عبادت و ریاضت کن خلاصه معجزه بودن این نظر داریوش عوض بودن و حکم دیتن که بخشنان یهودی قتل عام یسه که لجی مامر توانیتن سری واسرا هین بودن را خدمت رمزبار شب کتن مامر پروانی بکرید یسه شو تایر هاورده که هر شوی گهین یا نیاز یا قروانی تا 15 چه بودن و نادم 16 چه بود و یه که هین کردیستن که من حوصله خواندن نیرم چون یعنی فردی مزخرفن و مردمیش وجه ناتری تا یه من هر شویگه و یه جور قروانی و نیاز دوابه بعد لأيام تعطيله آن ایت دین چپ کتن سرانه سری 3000 این چنین به پیر و دلیل هرم دواره تکراری وکتن که بکتن 3 کتوه بعد 2 کتر را پی بود 1 کتر را هین بودن را دلیل بزنیم چه بود شو 26 خدمتی را یکی سبز کنند لعشق پیر موسی شو به هر خدمتی زیر چنین سعی مثلا که به جمع حقیقت شما سرفراز کنم تا حق به نظر و نیازی هین لوره که نظر و نیاز هین دوره تکرار او هین است بیت چست بیت صفحه 122 3921 هر دوره لیره که نظر و نیاز به بعد یه چه هم تکرار واسه که هین ای کتاوه لعالم معنوی لعو ویدو ورینه چی نستره ویدو هشت که این بشتن حاج نعمت بشه لعالم و پیر بنیامین بیسا استادم که من ای کتاب بیان کرد مثلا نامه الحق بکردی بیان گشته در هر ایام حالا که چه داشت هاوسنگ تورات و انجیل و قرآن بودن لبیت 11289 بشت خب پر آن خروسان چه باشد بها بباید شود نظر از امر شاه خب او پل کلاشیرکان بکشیتن و قیمت چه بکریت نظر یسن نیاز پلکه لیر و هاورد یسن که هر او هین است هر او هین کاپاروت است همین از قانون نظر و نیاز که گفتم به فرمان آن کارساز خب لیره چکت یه خوی ویشته که من نظر و نیاز حاج نعمت فرمان حاج نعمتن که لزوان او کارساز ویشته در نتیجه ساک ای قانون مانونه نه ورده یه لیره خوی اعتراف کردن که یه ای قانون نظر و نیاز من وقت مثل و فرمان او کارساز چه قادر ابا قوم های کفار فنا گشت از امران کرگاه دواره چطور اول داستانه قائین بودن
هر تکرار رای بویت ناو مغز خوانر بویت ناو مغز مردم هین گله 3 روز و 3 شو که هین کردن زوانیان و مور بی و بعد یه سکس هین دواره مرنوشین سلی شدی رسم بر یارستان لور یارستان بیدیر یارستان 6 روز یه سه خوی هین کردی این قوالتاسیان رسم بر یارستان لور یارستان بی هری چشتیر لیلی یارستان معلومه که دستکاری کری هستن یا شاید لین چندین کس رو دواره اینی کردن دواره ترتیب دانستو کسی شیاسی کیسه که روزه بیرن چپکن بگیرن آن روزه را اهل یار کند افو از جرمشان کردگار که چپکتن جرمان باشه که هر او هینسته هر او گناه بخشیه جولکه خانسته که او رسم کلاشر خردانه یا مامرخه و دور سر خردانه یا پیل و دور سر خردانه که او پیل یا او مامر یا او کلشه بوده سقصره او شخص و گناه یعنی باشید همه رسم ارکانا زان قرار بیارند بر جا شوند رستگار ایسا دواره بردوی لور لزوان خوی و ایسا بردوی رازوان سلطان ساک بفرمود سلطان در آن باورگاه نگیرند یاران اگر روز را اگر روز یک گاو قربان کنند نگردد قبول و نباشد پسند یا لکردی ای قصاحات هستن که روز نکتن روز یک گاو لور من 100 گاو دانم یه چیزی که بکنش قرآن قبول نیه لکردی که شاور نست یا ای وردیو کردن اتمالا هر دو تا منظور برسنتی که حاج نعمت علی حاج نعمت سحاق مثلا یه دفعه زوان سحاق و قصه که دفعه زوان علی و قصه که زوان یه دفعه زوان خوی و قصه که بعد لیرو دی ای لمرنو که ای مرنو حالا معلوم نیه چی مرنو چی چه کوره او قول تحصیل هین که قول تحصیل کوره فنا کرد بعد آیا هاوردیان مرنو یا چه که یه که بودن چند روزی به مرنو یه لیر رسید که لمرنو بینه قول تحصیلگانی شاید نسه چه مرنو که لکردیگان هاورد نسه که قول تحصیلگان لپردیور رسنه خدمت سلطان ساگ بعد او مسئله قضا و مزو یعنی لفرل اینکان نیه و لباس لفرل واسرا او شیرگل جعلیه که لجی کلام جی خصنست نیه تنیا لباس روایت کانی هست پس چه کفنش سر را پردیوار حالا یه ایش خوندیم حکایت کوچ اینه یه قربانی کردن کفن بعد قربانی کردن کلا زرده که دواره قربانی کن و احمد هر او جریان است که زیوتر هینه که زیوتر ازلا هر او جریان دواره لیره تکرار وکردن بعد لیره حکایت هوشیار بین اسکندره هوشیار بین اسقر پسر اسکندره و هاتن را بارگاه سلطان ساگ که و یار احمد اسقر بودن کر اسکندر و اسرا مقدونی یسا ای هم که هینه کردیسن ای هم که وردگیا و جلیشانن و شلیسانن و خلاصه شیوانن و هدف فریه بی سری کاری ری چو وجه ها و بیسنی انسان حالا این آخر ویدیو به دیاری که من یه موقع لازم بی ادامه بیم که تو سر ایانه بکنی بخشیده
لەوڕۆ بزانیم ئێستا کە این جریان پردیوەریانە شاید لازم بوتین یە ویدۆتر داشتی من با چووی مەسەلا قوبڵێ واسڵا یارستانە یانە بخێنەوە وەر باس وە ئەو حکایەت واسڵا پیر مەکایلە و ئشارەیە لێک داشتی من دەینێ لێی بەخشێریچە کە بڕێک لە یانەی چار هاناو هینەکان هاناو فەریزەکانە و هاناو ڕەوایەتێرێک واسڵا مەرقوبی جەریان پیر مەکایل و واسڵا دەبان سیروان چنەبان قالیک و یانە ڕەوایەتی لە کوردیەکانی چاتێ شاید بتوانانی من یە بەرنامەتر کتاوە کوتابانی من و باس و قسەکان لەسەری کتاوە شیمە سەر مۆزۆرێکتر و ویدۆرێکتر لەسەر تەذەکر الئالا و ئەو دەستنووس کابەشەر. خۆ ئەزیزێل من دیبی لێ بیشتر وەختانە ویدۆکە فرەت تویلانی وەوی بیە تقریبا 2 ساعت و نیم 2 ساعت و نیم و هەمیێوارم کە ڕاتان ڕۆشن وە بیوت کە ئینسانە و چ شێوەیەکی و چ ڕەوشێلی لە چ واسڵا فەنفێلگەلی استفادە کردێسن سناریۆ سازگەلی کردێسن کە ئەزەمەتە شارستانیەتە بخێتە قاڵب ڕواەتکەلی شل شویا و مزەخەرف و واسڵا مەوجزە بی و نازانم قاتل عام بی و قاتل عامە بان و گوڵی قەوم و کەسکەرە قاتل عام بی سولتان ساک قاتل باوک خۆیکی ترێتن و خاتریە لە بەرزەنجەنە ناسیەسە مەجبوریە بچوت لە کابە بیونێتە یانە نازانم قاوەڵ تاسگەل تەکە بەرگێتیان مرنێتیان لێلا ڕۆژی باە بگیرێتن کە زنووە بۆخشتیان زنویان وە بکێتن ئەلی سەحاک نازانم حاق ئەلا ئێستا کە تەمام ڕەوایەتێ لە شلیساوەسی یەکە کە ئەڕایە قابل تەشخیص نەوتن یە دەبلێ زوان خۆی وە قسەکە دەبلێ زوان ساک وە قسەکە دەبلێ زوان محەممەد وە قسەکە دەبلێ زوان ئەلی وە قسەکە یعنی معلوم نییە تواسەکە چەپ کرد معلوم هەست کە تواسێک چەپ کرد تواسە بشنێت منتای چەکێتن کە جوورێک ڕواەتی لە بەیانکێتن تەمەدونە خسیسە قاڵب ڕواەتی لە خۆرافی و مزەخەرفوە کە نەتوانێتن تەشخیص بیرێت و جاواب بکرێتن و تایسەیش کەسێک موافق نەوگەستن لەوجێکە زووتی لە خزمەت ئارزکردم یا وەرین جارە من چمە ناو نرخی بیت شێریە لە حاج نعمەتە ڕواەتی الحاج نعمەت وڵایە جێهۆنابادی مکریە و تەناقوزات و دژبەرەکی و نازانم ئاسمان و ڕیسمان بەستنێ خەمە وەرچە و بینەرگەل یا گوشگرگەل ئیجور بەرنامەوەری وەرهەڵ یەی ماموریەت داشتێ بشێونێتن واسڵا سووک بکە چەپەڵ بکە کاول بکە و هەری کاری چ بکە ئەوات بێمزەڕەتی و زنیانی کە خۆشە ڕاتان دەرم بنیش نەخێ